أبتن بيت إسياس هذا عرف كلام ببي أتا يعقوب كميدا كم زتبل أتا إسرائيل سي كميل كايخا مجدي كاب إخزابير حبيتيا فردي كاب أملاخي حليفويو إلكات الزارب إتنو سنات مدريز فترة إخزابير زل عالماوي أملاخ كم زخونة كم زي دكمن كم زي حللن أمرو كم زي مرمرن أي تفلت اندو أي سمع كاندو إخا ندخوم حيلي يهب السنف كا برتعي يوسخ أقواز يدخمون يحللون أباد صح دما سنكلكل إلهم يودكو توم نكزيابير زتبيو قنا حيلهم يحدث كم نسري بخناف يديبو يقوي أمو أي حللون يخدو أمو أي دخمون يبلنا هاليلويا توم نكزيابير زتبيو قنا يلو هاليلويا حيلهم يحدث حيلي زحدث እግዚአብሔር ሃሌሉያ መንፈሱ ዝቦታ አሎ ነዚ መንፈስ ምጽበባ ይኹነልና ሃሌሉያ ቶም ንእግዚአብሔር ዝጽበዩ ግና ሓይሎም ይሕደስ ሃሌሉያ አጉባዚ ደኽሙን يحللون أباطح سنكل كليلومي ودكو نكزيابير زتبايو حيلومي حدس كم نسري بخنا في ديبو يخدو أي دخمون يقويو أي حللون أباخا تدكفون أي دخمون أي حللون يخدو أي دخمون يقويو أي حللون أباخا تدكفون أي دخون أي حللون نكزيابير زتبايو هاليلويا هاليلويا نوسنات مدري زفتركا بكزيابير أملاخ نسخا زيت دكب زيت حلل أميرو خيمر مرن نزت بيوخا كتوهاي تحفرو من يماني تخيم صوم أي تفيل يومين نزت بيوخا كتوهاي تحفرو من يماني تخيم صوم أي تفيل يومين نوسنات مدري زفتر እግዚአብሔር هاليلويا نوز جانكوس تايلو نعيس مسمن كتودادرني يخم يلوم هاليلويا مسمن كتمساسلوني يخم هاليلويا هاليلويا حجونا تاتصبيو نفسي سنا يونسو هاليلويا أقبازي رخمون يحللون أباطح سنكل كليلومي ودكو نكزيابير زتبايو حيلومي حدس كم نسري بخنا في ديبو
يخدو مو أيحللون يقويو مو أيدخمون أقبازي دخمون يحللون أباتح سنكلكل لومي ودقون እግዚአብሔር ዝጽበዩ لእግዚአብሔር ዝጽበዩ حيلومي حدث كم نسري بخناب دينيبو يخدو أيدخمون يقويو أيحللون عباقا تدكيفو أيدخمون أيحللون يخدو أيدخمون يقويو أيحللون أباقا تدكيفو أيدخمون أيحللون لوسنات مدري زفتك እግዚአብሔር አምላኽ ንስኻ ዘይትደክም ዘይትሕለል ኣእምሮኻ ይምርመር ንዝፅበዩኻ ከቶ ኣይተዕፍሮምን የማነይ تخيامسوم أيتبيل يوم نزت بيوخا نزت بيوخا كتوي تحفر من يماني تخيامسوم أيتبيل يوم نوسنات ببرز فتركا እግዚአብሔር አምላኽ ንስኻ ዘይትደክም ዘይትሕለል ኣእምሮኻ ይምርመርን ንዝፅበዩኻ ከቶ ኣይተሕፍሮምን የማነይ تخيامسوم أيتبيل يوم يمانيتي تخيامسوم أيتبيل يوم يمانيتي تخيامسوم أيتبيل يوم يمانيتي تخيامسوم أيتبيل يومين تمسكن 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 لعلبل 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 هاليلويا ያሎዲዩ ዘይትኽሎስኻ ዓይን ኣያኽራንዩ ዘይግዕዝ ብስምካ ይኹን ምስ በልካ ሁሉ ይኾነልካ ኤልሻዳይ ኣምላኺ ኻስኻ ይኹን ምስ በልካ ሁሉ ይኾነልካ ኤልሻዳይ ኣምላኺ ኻስኻ እንታይ ያሎዲዩ
انت يالونيو زي تغيل السخا عيني يغرانيو زي قعز بسمكا يخون مسبلكا كله يخون الكا الشداي أملاخي غاسخا يخون مسبلكا كله يخون الكا الشداي أملاخي غاسخا اللغة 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 يا بهير اللغة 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 يا بهير اللغة اللغة عندنا اللغة الله ينسو اللغة اللغة يا بهير اللغة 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 يا بهير اللغة تمالي يا وخا لومي وين يا وخا صباح وين يا وخا للعالم يا وخا تمالي يا وخا لومي وين يا وخا صباح وين يا وخا لزلالم يا وخا كتقعكاي ممليسي وكلكاي ممليسي كفكاي ممليسي عبزمني مننت ريايون كتقعكاي ممليسي وكلكاي ممليسي كفكاي ممليسي عبزمني مننت ريايون هاليلويا توكل كايو زي حفر تدكيف كايو زي حفر هاليلويا زمانات كحلف بزمانات يتكا عمتات كحلف وعمتات فتكا زمانات كحلف زمانات فتكا عمتات كحلف وعمتات فتكا كنت غنم كنت تنفي اللغة زفانكا وزري بلونيو يسوس عمتاتك كنت غلم كنت تنتي اللغة زفانكا وزري بلونيو يسوس عمتاتك كتقعكاي ممليسي يوكلكاي ممليسي يدقفكاي ممليسي عبزمني مننت ريايو كتقعكاي ممليسي يوكلكاي ممليسي يدقفكاي ممليسي عبزمني مننت ريايو يتقعكاي ممليسي يوكلكاي ممليسي يدقفكاي ممليسي عبزمني مننت ريايو مننت እግዚአብሔር ዝራይት ነፍሲ ሃሌሉያ
كبر لእግዚአብሔር ይሁን ሃሌሉያ زمناتن ورحاتن تلواوت سخا مخر المستوعالن دما يناتكا منقستن حايلن كبرن سلطانن لزالعالم ناتكا يوامين منقستن حايلن كبرن سلطانن لزالعالم ناتكا يوامين زمنات ورحات تلواوت سخا مخر مستوعال دما يناتكا منقست حايل كبر سلطان نزل عالم ناتكا يوامين منقست حايل كبر سلطان نزل عالم ناتكا يوامين اللوخا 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 እግዚአብሔር اللوخا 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 እግዚአብሔር اللوخا እንደገና اللوخا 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 እግዚአብሔር اللوخا صار تفتح له الله نسو اللوخا እግዚአብሔር اللوخا تمالي هياويخا لومي وين هياويخا تبعوين هياويخا نزل عليم هياويخا تمالي تمالي هياويخا لومي وين هياويخا تبعوين هياويخا نزل عليم هياويخا بتقعكاي ممنيسي يوكلكاي ممنيسي ينقفكاي ممنيسي عم زمني منين ريايو بتقعكاي ممنيسي يوكلكاي ممنيسي ينقفكاي ممنيسي عم زمني منين ريايو بتقعكاي ممنيسي يوكلكاي ممنيسي ينقفكاي ممنيسي عم زمني منين ريايو بتقعكاي ممنيسي ينقفكاي ممنيسي ينقفكاي ممنيسي عم زمني منين ريايو هاليلويا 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 እግዚአብሔር ንዓኻ ዘይክይ ኣለካ እንታያሎ ዘይክይ ኣለካ እንታያሎ ዘይክይ ኣለካ እናተኣምና እስኪ እግዚአብሔር ንዓኻ ዝስእ ኣለካ እንታያሎ ዝስእ ኣለካ እንታያሎ ዝስእ ኣለካ እንደገና እግዚአብሔር ንዓኻ ዘይክይ ኣለካ
تيالو ذكر عليك تيالو ذكر عليك تيالو يا بي نعقا زسير عليك تيالو زسير عليك تيالو زسير عليك تيالو كل قليل كل قليل كل قليل كل قليل نعقا زسير عليك تيالو نعقا زسير عليك تيالو نعقا زسير عليك تيالو نعقا زسير عليك تيالو كل قليل كل قليل كل قليل كل قليل نعقا ذكر عليك تيالو نعقا ذكر عليك تيالو نعقا زسير عليك تيالو نعقا زسير عليك تيالو ترح عن تغل تزارب عن تغل تزارب عن تجزي تزارب ودتات كلوة ترح عن تغل تزارب عن تغل تزارب عن تجزي تزارب ونتعاد كلوة هاليلويا عن تغل تزارب هاليلويا وديد ما يفوسلوه هاليلويا حنت قال تزارب وديد ما يحوي هاليلويا أبي وتنا حنت قال يزارب إخزابير متصبيو هاليلويا كتوي حفرونهم هاليلويا حنت قال تزارب هاليلويا فوسنا هاليلويا أتعينا هاليلويا استبالا شو نقراتنا أتطبق نبخا نقرب علينا هاليلويا كله تخيل إخزابير هاليلويا ترح حنت قال تزارب حنت قال تزارب حنت جزي تزارب ونتات كلوت ترح حنت قال تزارب حنت قال تزارب حنت جزي تزارب كرات كلوت علي بخمو أي من لسني له هاليلويا إخزابير مس الزارب لو تيخون إخزابير مس زبل نقرات يقنع كرباتات بد لا تيبلو هاليلويا هاليلويا نمرخات فتحي كوت قالهم أبيوني له هاليلويا إخزابير يزارب أبي هوتنا إخزابير يزارب أبي هوتنا كل نقبرون نخنت خيكون إخزابير يزارب أبي هوتنا هاليلويا هاليلويا كتقع كاي مملسة كوكلكاي مملسة إدقفكاي مملسة زمني مننتك رئيوي كتقعكاي مملسة كوكلكاي مملسة إدقفكاي مملسة
زمني مننت رئيو هاليلويا كبر نزل እግዚአብሔር ይሁን هاليلويا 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 ሕጂ ድማ ዝተኸፍለልና ሰባት ስለ ዝኾንና ዝተኸፍለለየ ኢልና ክንዝምር ኢና ኣብ መስቀል ወዲይዎ እዩ ናትና ጉዳይ ኣሜን ኣብ መስቀል ተወዲዩ ሃሌሉያ ተወዲዩ ዝግበር ብሕጂ የለን ከፊልካዮ ኢኻ ዕዳይ ክንብል ኢና ሃሌሉያ ኣብቲ መስቀል ስለይ ዝገበርካዮ ቃላት ኣይገልጾን ንዓይ ዝኸፈልካዮ ብናይ ዘላለም ፍቕሪ ኣፍቂርካኒ ክዝምረልካ ወለድካ ይድርኸኒ ኣብቲ መስቀል ስለይ ዝገበርካዮ ቃላት ኣይገልጾን ንዓይ ዝኸፈልካዮ ብናይ ዘላለም ፍቕሪ ኣፍቂርካኒ ክዝምረልካ ውዕለትካ ይድርኸኒ ፍቕሪኻ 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 የሱሰይ ብባሪኻ أمسكنك تمسكن أمسكنك أمسكنك تمسكن أمسكنك إبارخك تبارخ إبارخك إبارخك تبارخ إبارخك أمسكنك أمسكنك تمسكن أمسكنك أمسكنك تمسكن أمسكنك بارخك بارخك تبارخ بارخك بارخك تبارخ بارخك هاليلويا بسر حاجتي بجاتي واهيكا سلتك كيدما أموت سيكا بسندرات كاي أنزي حاويخو تمسكن قويتاهي وتيكبرلو كبر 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 نيجس نيجس نجس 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 كبر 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 نجس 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 بسر حاجتي بجاتي واهيكا زلتك كيد ما قموت تنسيكا بسندرات خاي أنا زحاويخو تمسكن قويتاهي وتيكبرلو كبر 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 نيجس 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 كبر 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 نيجس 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 هاليلويا كبر دمك بقعتيو بقعتيو بقعتي كبر دمك
بقعتيو بقعتيو بقعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي دمك بغيو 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 كبر دمك بقعتيو بقعتيو بقعتي كبر دمك بقعتيو بقعتيو بقعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي كبر دمك تبعتيو تبعتيو تبعتي دمك بغيو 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 هاليلويا دم يسوس تبعتنايو هاليلويا هاليلويا زدت غفلة ليس بي زدت غفلة ليس بي زدت غفلة ليس بي زدت غفلة ليس بي زدت حق ليس بي زدت حق ليس بي زدت حق ليس بي زدت حق ليس بي كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين تمسكن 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 ويتا تمسكن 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 يسوع تمسكن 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 ويتا تمسكن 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 يسوع تمسكن كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين تمسكن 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 وينع تمسكن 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 يسوع تمسكن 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 وينع تمسكن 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 يسوع تمسكن هاليلويا كلماتي كفيف كايو لبرهاني عبري كايو كلماتي كفيف كايو لبرهاني عبري كايو زير سعو غير كاليغا سمكا يخبر يسوس كويكا زير سعو غير كاليغا يسوس كويتا تلماتي نتلماتي كفيك كايو لبرهاني عاد بيض كايو نتلماتي كفيك كايو لبرهاني عاد بيض كايو زير السعو غير كاليغا سمكا يغبر يسوس كويتا زير السعو سيحو غير كاليغا سمكا يغبر يسوس كويتا ستقبل ليس بي ستقبل ليس بي ستقبل ليس بي
زتغفللي زتغفللي سبي تحدلي زتحدلي سبي زتحدلي سبي زتحدلي سبي زتحدلي سبي كمي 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 زي مسكين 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 تمسكن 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 ويتا تمسكن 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 يسوع تمسكن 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 ويتا تمسكن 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 يسوع تمسكن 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 هاليلويا ክብር ይሁን ለዚህ እግዚአብሔር ሃሌሉያ ዕዳይ ኩሉ ከፊልካዮ ኣብቲ መስቀል ዛዚምካዮ ዕዳይ ኩሉ ከፊልካዮ ኣብቲ መስቀል ዛዚምካዮ ብሞትካ ሓይሊ ሞት ስዒርካ ካብ ፍርሃት ሞት ኣናጊፍካ ኒኻ ብሞትካ ሓይሊ ሞት ስዒርካ ካብ ፍርሃት ሞት ኣናጊፍካ ኒኻ ዝተኸፍለለይ ሰበይ ዝተኸፍለለይ ሰበይ ዝተኸፍለለይ ሰበይ ዝተኸፍለለይ ሰበይ ዝተሓድገለይ ዝተሓድገለይ ሰበይ ዝተሓድገለይ ሰበይ ዝተሓድገለይ ሰበይ ዝተሓድገለይ ሰበይ ከመይ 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 كمي زي مسكين كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين كمي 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 زي مسكين تمسكن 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 ولا تمسكن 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 يسوع تمسكن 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 ويتا تمسكن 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 يسوع تمسكن كبر دمك أقربني نبت مقدس أعطيوني كبر دمك أقربني نبت مقدس أعطيوني عبدناي كوينكا تتابغن من واحد سيخالي ككاهن عبدناي كوينكا تتابغن من واحد سيخالي ككاهن من واحد سيخالي ككاهن من واحد سيخالي ككاهن منتبقى خالي ككاهن منتبقى خالي ككاهن كبر دمك كبر دمك أقربني نبتي مقدس أعطيوني كبر دمك أقربني نبتي مقدس أعطيوني عبكناي كوينكا تتابغن من واحد سيخالي ككاهن عبكناي كوينكا تتابغن من واحد سيخالي ككاهن من واحد سيخالي ككاهن من واحد سيخالي ككاهن منتبقى خالي ككاهن منتبقى خالي ككاهن تمسكن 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 كويتا تمسكن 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 يسوع تمسكن تمسكن
ተመስገን ተመስገን ጎይታ ተመስገን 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 ኢየሱስ ሃሌሉያ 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 مساخة بمار تعبوني بمار تعبوني مساخة بمار تعبوني بمار تعبوني انكو ننبر السماء بعوني انكو ننبر عزي واهلوني عبيتك من بار تعبوني من بار تعبوني عبيتك من بار تعبوني من بار تعبوني النخو ننبر للسماء معوني النخو ننبر عزي واهلو مساقا دقنا مساقا من بار تعبوني من بار تعبوني مساقا من بار تعبوني من بار تعبوني السماء بعوني النخو ننبر عزي واهلو عبيتك من بار تعبوني من بار تعبوني عبيتك من بار تعبوني من بار تعبوني النخو ننبر السماء بعوني النخو ننبر عزي واهلوني تمسكن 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 قويتا تمسكن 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 يسوع تمسكن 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 قويتا تمسكن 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 يسوع تمسكن هاليلويا هاليلويا تمسكن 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 لعلبين لعلبين هاليلويا ስለ ግብርታቱ እግዚአብሔር ይመስገን ክብር ይውሰድ ሃሌሉያ ሃሌሉያ አመስቀል ብዝኸፈልካዮ ዋጋ ኣብዝንህልና ተኣኪብና ሃሌሉያ ናይ መስቀሉ ውዕለት እዩ ብዝኣኪብና ዘሎ ሃሌሉያ ምድሓን ዝረኸብና ሃሌሉያ ነዛ ዓብ ኣምላኽ ከነምልኾ ዝገበረና ሃሌሉያ ናይ መስቀሉ ውዕለት እዩ ሃሌሉያ ሃሌሉያ ኣብዛ ምድሪ ጎይታይ ንኣምላኸይ ንስኻ ኣብ ዘመን ህይወተይ የኽብር ኣለኹ ናኻ ናይ ልበይ ኣምላኽ ኣነ ዘምልኸካ ልዑል እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ
ናይ ልበይ ኣምላኽ ኣነ ዘምልኸካ ልዑል እግዚኣብሔር ለልኹሉ ኢኻ ኣብዛ ምድሪ ጎይታዬን ኣምላኸይን ንስኻ ኣብ ዘመን ሕይወተይ የኽብር ኣለኹ ናኻ ናይ ልበይ ኣምላኽ ኣነ ዘምልኸካ ልዑል እግዚኣብሔር ለልኹሉ ኢኻ ናይ ልበይ ኣምላኽ ኣነ ዘምልኸካ ልዑል እግዚኣብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ክበረለይ ንስኻ ንገሰለይ በይንኻ ክበረለይ ንስኻ ንገሰለይ በይንኻ እግዚአብሔር ኣዚኻ ዓቢኻ ኣብ ላዕሊ ዙፋንካ ኣሎኻ ኣብ ክቡር ቦታ ተቐሚጥካ ልቢት ሕትዩ መሕደሪኻ ንድምፀይ ንስኻ ትሰምዖ ጸሎተይ ፍጹም ዘይትንዕቆ ኣዚኻ ጸጋኻ ኣብዚሕካለ ክበርተ መስገን ኢየሱሰይ ሃሌሉያ ይኽበረና እዚ ጎይታ እዚ ይንገስ ኣብ ሕይወትና ሃሌሉያ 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 ኣምላኽ ይባረኩም
ጎይታይ ሞ ንኽብርና እግዚአብሔር ቃል ካብ ዘለናዮ ሓፍ ክንብልና ሞ ሓቢርና ቃሉ አንቢብና ናብቲን ሎሚ ዝዳልወልና ጎይታ ማዕዲ ክንከይዲና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መጽሐፍ ቅዱስኩም ሒስኩም ዘለኹም አም ወንጌል ሉቃስ ምዕራፍ 22 ካብ ፍቕዲ 14 ክሳብ 20 ኣብ ዘሎ ሓሳብ ከንብበ እሞ ድሕሪኡ መልእኽተይ ብዛዕባ እንታይ ምዃኑ ሓቢርና ክንሪኦ ኢና ማለት እዩ ኣምላኽ ይመስገን እሺ ሓባር ከነንቦይና ታሰዓት ምስ በጽሐት ንስቶም 12 ሐዋርያት ኣብ ማዕዲ ተቐመጠ ንሱ ድማ ኣብ መንግስቲ ኣምላኽ ክሳዕ ዝፍጸም ደጊም ከምዚ ይበልዕ እብለኩም ኣለኹም ሞ ቅድሚ ስቃየይ መሳኻትኩም ገንሸል ፋሲጋ ክበልዕ ብዙሕ ሓረር ኢለ ኣለኹ በሎም ጽዋዕ አልዒሉ ኣመስጊኑ ድማ መንግስቲ ኣምላኽ ክሳዕ ትመጽእ ካብ ዝፍረኦም ወይኒ ከምዘይሰቲ እብለኩም ኣለኹ እሞ ውሰዱ እዚ ንሓድሕድኩም ተማቐልዎ በለ እንጌራ ርዒሉ ድማ ኣመስጊኑ ቆሪሱ እዚ ምእንታኹም ዝወሃብ ዘሎ ስጋ እዩ እዚ ንመዘከርታይ ግበርዎ ኢሉ ሃቦም ከምኡ ድማ ድሕሪ ድራር ነታ ጽዋዕ አልዒሉ እዛ ጽዋዕ እዚኣ ምእንታኻትኩም ዝፈስስ ዘሎ ደመይ እተገብረ ሓድሽ ኪዳን እያ ኣምላኽ ምስክን እንጽልይና እግዚአብሔር አቦና ነመስግነካ አሉና ሽምካ ንዘለዓለም ብሩኽ ይኹን በዛ ድሕሪ ቀትሪ እዚኣ እግዚአብሔር ኣምላኽ እንሆ ኣብ ቤትካ እግዚአብሔር ሆይ ስለዝኣከብካና ኣብ ዙርያ ማዕዲ ቃልካ ስለዝኣከብካና ነመስግነካ አሉና እምሮና ሓሳብና ኩልንተናና ጠርኒፍና እግዚአብሔር ሆይ ናባኻ ንመጽእ አሉና ትስኻ መስቀል ዝገበርካልና እግዚአብሔር ውዕለት ትስኻ እግዚአብሔር ሰራሕካዮ ስራሕ ትቦድኻ በኢየሱስ ክርስቶስ ዝፈጸምካዮ ፍጻሜ ሎሚ እግዚአብሔር ሆይ ካብ ሞት ናብ ህይወት ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ባርነት ናብ ውልድነት አሳጊሩና እሞ አምላኽ ሎሚ እግዚአብሔር ሆይ በምክንያት እዚ ሓርነትና እግዚአብሔር አባኻ ዘሎና ዕድል አባኻ ዘሎና እግዚአብሔር ብጽሒት ንዑ እግዚአብሔር አምላኽ እናዘገርና ከነመስግነካ ንዑ እናዘከርና ከነምልኸካ ወአምላኽ እዚ ዕድል እዚ ስለዝሃብካና ነመስግነካ አሉና እረ ግሩም ርስቲ በጽዩኒ ከም ዝበለ እግዚአብሔር ወይ ዘማሪ እዚ ዕድል እዚ እግዚአብሔር ካባኻ ይኾይኑልና እግዚአብሔር ስለዘፍቀርካና አውደ አምላኽ እግዚአብሔር አምላኽ ካብ ኃጢአትና ብደምካ እግዚአብሔር ስለዘንጻሕካና ነመስግነካ አሉና እግዚአብሔር ረአዩ ውሉድ አምላኽ ክንበሃልሲ ተአቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና ከምኡ ድማ ኢና ጽሑፍ ይሞ እግዚአብሔር አምላኽ ውልድነት እግዚአብሔር ስኻ ስለዝሃብካና በአኻ እግዚአብሔር በወድኻ በኢየሱስ ክርስቶስ ናብ መቅደስ ምእታው ስለዝገበርካልና ነመስግነካ አሉና በዛ ምሸት እዚ እግዚአብሔር ሆይ ጸልይ ኣለኹ እግዚአብሔር ሆይ ቃልካ ንኽዛረብ እግዚአብሔር ኣብ ቅድሜኻ ደው ኢለ ኣለኹ እግዚአብሔር ቃልካ ህያዊ ዘለዓለማዊ እግዚአብሔር አምላኽ ንቃልካ ክገልጾ እግዚአብሔር ዝኽእል ወላ ሓደ ልቦን እግዚአብሔር ቃልካ ልዕሊ ሁሉ እግዚአብሔር ስምካ ዘኽበርካዮ ክቡር እግዚአብሔር ብኡ ጌርካ ዓለም ዝፈጠርካ ብኡ ጌርካ ኣጽኒዕካያ ዘለኻ እግዚአብሔር ሆይ ክቡር ዘለዓለማዊ ቃልካ እሞ ሎሚ እግዚአብሔር አምላኽ ኣብ ቃልካ እግዚአብሔር ዘሎ ኣምራትን ምስጢርን ምእንትን ክንርኢሲ ንዒንትና ክትከፍቶ ንጽልይ ኣለና ንዓይን ባርያኻ ኣኽእለኒ ሓይለ ኸኖኒ እግዚአብሔር ሆይ በኣፈይ እግዚአብሔር ንስኻ ተዛረብ መንፈሰይ ነእምሮይን ተቆጻጸሮ ኢለ ይጽልይ ኣለኹ ንስኻ ተዛረበና እግዚአብሔር ሆይ ሰብ ኣይዛረበና አምላኽ ብሰምዖ ዘበለ ብንዛረቦ ዘበለ ሁሉ ለብስና ተለዊጣ ተሐዲሳ ጥያ እግዚአብሔር ምእንትን ክትወጽሲ ሎሚ እግዚአብሔር ሆይ ቃልካ ክትበና ንጽልይ ኣለና ቃልካ ሃብኩዎም ተጻሒፉ እሞ እግዚአብሔር ሆይ ንስኻ ቃልካ ክትበና ንጽልይ ኣለና በቃልካ ለውጠና እግዚአብሔር ሆይ በቃልካ እግዚአብሔር ሆይ ዓጻጽምትና ሁሉ ክትፍውሶ ንጽልይ ኣለና ቃሉ ሊኢኹ ኣሕወዮም ካብ ጉድጓዶም ድማ ኣናገፎም ጽሑፍ እሞ እግዚአብሔር ሆይ ንሆ ቃልካ ንፈውሲ ክኾነና ሎሚ ይጽልይ ኣለኹ በኢየሱስ ክርስቶስ ሽም ይጽልይ ኣለኹ እግዚአብሔር አምላኽ وأملاخ إنه بزي قالك እግዚአብሔር ዝኸውን ወላ ሓንቲ የልቦን ሞ እግዚአብሔር አምላኽ ቃልካ ግና ከም ትኾይንዎ ዘሎ እግዚአብሔር ሆይ ካብ ሰማያት ክወርድ እግዚአብሔር ምስ ወረደ ግና እግዚአብሔር ከም ንኸንቱ ከም ዘይምለስ ንስኻ ባዕልኻ ተዛሪብካ ኣለኻ ሞ እግዚአብሔር ሆይ ከም ትዘርኢ እግዚአብሔር ሆይ ንዘራኢ ምግቢ ኸ ንተቀላቢ ከይሃበ ንላዕሊ ዘይወርድ ዘይምለስ ዝናብ
كمو قال كأماكلنا هياو كوينو لوطي خجبر نتصلي علينا ملوات خونلنا نتصلي علينا نقرو حساباتنا نسخانك حيو نزنزز هيوتنا نسخاتن سايو أبرابر لنا نتصلي علينا كموت هيوت يكون እግዚአብሔር ሆይ አብ ጸልማት ብርሃን ይሁንልና እንጸልያለና አብ ቃል ካኑ ከል አብትናት ካዘል ዓለማዊ ቃል ክእለትን እግዚአብሔር እንድገፋሉና ክእለትና ካብ አምላኽ እንበር ካብ ርእስና ገለ እኮ ከም ዘምጻና ክንሓስብ ኣይከኣልናን እዩ ኢልና ንእመናሉና እግዚአብሔር ሆይ ብዝገበር ዘበለ ሁሉ ንስኻ ክብሪ ውሰዶ በኢየሱስ ክርስቶስ ሽም ንጽልይ አሜን አሜን ጎይታ ይባርክኩም ኮፍ ክንብልና አምላኽ መስከን እሺ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላኽ መስከን ሎማ አንቲ እታ ቀዳመይቲ ሰንበት ናይዚ ወርሒ አምላኽ መስከን አቀይዶ ቀዳመይቲ ወርሒ ናይታ ቀዳመይቲ ሰንበት ናይ ዝኾነት ወርሒ ድማ ሓቢርና ድራር ጎይታ ንካፈለላ መዓልቲያ አምላኽ ዝተመስገነ ይሁን ሎማ አንቲ ስለዚ ብዛዕባ ድራር ጎይታ ክንዛረብ ኣብ ልበይ ከምኡ ሓሳብ ስለዚ መጻኒ ብዛዕባ ድራር ጎይታ ክንዛረብ ኢና እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ዶ أملاخ سمسكنه يخون زي كنا ببوز أنا خفلي أبلوكاس معرف 20 كلتن كاب 10 4 تقصى 10 زلوا أم بيبلكم زي حدش كدان أمنن ببولو جزء كله إذا فت أمي نايدرار جويتا وإذا فت أمي نايتها لاست سابر نبلوسي أب كلن وانجيلات استتقصى حكيو ما كلهم توم وانجيل إذا صحفوا نزل فت أمي زي كي صحفوا حلفون مالتي يحلف زي تحدقة نزل عالم زخري زخون عزيو عندي زخونة حقي نبيت كريستيان عندي وأملاخ مسكن أمين دو سلازي نابزعبو خا انتي مخانو كنفلت زلنا صبو غيرنا خردو زلنا مالك قدمي نافتي لبي نايت تمرتي مخادي دحر بايتانا اذا ابزي زنببنا يو صحف كنغركم املاخ مسكن غويتا يسوع كريستوس بتا استتحزلا ليتي ابا معلتي نز سرعات زي سريعو أبزاس تتحزلاس ليتي ناي فاسيقا معلتي ينيرو ويدما أيهود فاسيقا زبعلولو معلتي ينيرو فاسيقا نعوم أزيو عبي بعاليو حكيرو خبتم بعالاتهم تم زعبيو بعالاتيو ناتون سوم تايم ذكرو أيهود كابتا أبارنت زنبرولا قبتي زوتولا معلتيا حكيرو خبتا زوتولا معلتي سيلبريت زقبرولا معلتيا زي بوخع قجا سنكيتوم جنشل عمت زجبرة جنشل حريدوم نتجنشل عمت زجبرة قدولو زي بلو ملو جنشل حريدوم نتناتو دم أفدقة أبايتهم أبلدات أبايتهم لخيوم أوشت تابيت كوينوم عند أباتروم أبيدوم حيزوم بتنقاقة تحليوم زبل علا معلتي قداميتي معلت نيران زي أخاني أب عمت دقمواز نبرو تاريخاويت بعليا نيران مالك إذا بعل زيا أيهود كابتي نزل ألم نبزوح عمتات مالتنا أمايت عمتات حزوم عتيتو حزوم زنبرة أرعوت بارنت حرنت زرخبولا معلتي زوجلا معلتي يا نيرا مالتي قويتها يسوع كريستوس دما أيهوداوي سلز نبرة تا معلت خات وان تقنياتو دما قنيات فاسيقا سلز نبرة تا وان كا سلز بتحت زا أبزي أزم ببنيا تا معلتي مسبتحت ويدما ساعات مسبتحت مالتو تاي مالتي تصحف تي مجبز بالله عيني مسحازة حي مستفقت برهان مستفقيو زبلع سقمو مالتيو وان مسبصحه مالت غزي مسمسي ناي مبلع ساعات مسكونه غويتا يسوع كريستوس مستم 12 حواريات خوينو تقميطو نزي ነገር زي كم زغبره إنا ننبب مبار إذا فاسقا نهايهود فلوي تاريخ كم زلو تزاريبنا لنا حقيدو فلوي تاريخ الله قويتا خابن كل تعبيت نجارات تزاريبو انجيرا العلو ما الدبلعهم انجيرا العلو قريسو دما اذن انتاهم زوهاب انتايلوم سغاي يو اذن مذكرتاي غبرو إلو هابو مبلنا مو صدح الورد إلو خاهم انتاي بلنا كمو دما دحر درار بلنا مالتي دحر درار صواء العلو اذا صواء زيا من تاخاتكم بزفسس زلو دمي التغبره حدش كيدانيا إذا نحد حدكم تماقلوا إلو أفتل علي كم استزارب إنا ننبب مالتي إذا فتامي زي حنسا استفتامه فتامي أفتا قويت يسوع كريستوس أبزي أز جمر الله ساعات استفتامه فتامي كوا أنت هنا أما حبرجن قتالي كم استفتامه إنا ننبب حكيلو من يتخيل لنا أنت الآن بيبنا أبقى برهارات معرف كلته فقدر بعن كلته أنت آخرنا أم بيبنا أنت يزب لنا كلاتهم تايمز قبرون يروم بتمر تحواراتن بحبرتن بمقراس جيران بتصلوتن تاي قبرون يروم تأنيعهم
ነበሩ ይብለና ዛ ጸኒዖም ትብል ቃል ሓለዋን ተዛሪብና ላ ነርና ኢና ጸኒዖም ትብል ቃል ቀጽሎም steadfastly ብዘይ ምቁራጽ ቀጻሊ ይገብርዎ ነበሩ ያ ተመልክት ማለት ብዘይ ምቁራጽ ስለዚህ ተቀዳመይቲ ማሕበር አርባዕተ አገደስቲ ዓሉድ ነርና አይን ተቀዳመይቲ ማሕበር ማለት ፈጺመን ዘይ ቋረጻ ፈጺመን ጠጠው ዘይብላ ኣብኣኻ ተሰሪታ ዝኸደት አርባዕተ ዓኑድ ነርና ተቀዳመይቲ ማሕበር ሳኻ እንታይ ነራ ሓደ ቀዳመይቲ ትምርቲ ሐዋርያት ነራ ማለት ስለዚህ ሐዋርያት ኩሉ ግዜ ይምህሩ ነሮም ብዛዕባ እዚ ኣብ ዝቅጽል ዘሎ ክንዛረብ ኣብ ልበይ ሓሲበ ኣለኹ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብዛዕባ ነዚ ተዳልየ ሓሲበ ኣዳልዮ ዘለኹ ኣስተምህሮ ኣለኒ ማለት ብትምህርቲ ሐዋርያት ጸኒዖም ነበሩ ይብለና እሞ መሊሱ ኸ እንታይ ይብለና ብሕብረት ከዓ ነበሩ ይብለና ሓቂዶ ድሕሪ ኸ እንታይ ይብለና ብምቁራስ እንጌራ ነሮም ኣብ መወዳእታኻ ብምንታይ ነበሩ ይብለና ብጸሎት ነበሩ ይብለና ዜና ኣርባዕተ ዓኑድ ናይታ ቀዳመይቲ ማሕበሬን ወይ ናይታ ጀማሪት ማሕበሬን ናይታ ፈላሚት ማሕበሬን ዝነበራ ማለት ስለዚህ ድራር ጎይታ ልክዕ ከምቲ ቀጻሊ ሰንበት ቃሉ ዝስበኽ ዝነበረ ሳቶም ድማ ኣብታ መዓልቲ ጎይታ ክራኸቡ ከለዉ ቀጻሊ እንታይ እዮም ዝገብሩ ነሮም ድራር ጎይታ እዮም ዝሰርዑ ነሮም ማለት ንሕና ኣብ ወርሒ ሓንቲ ግዜ ኢና ንገብሮ ዘለና ማለት እዩ ደሓን ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ንቀይሮ ንኽብል ኣይኮንኩን ከምኡ ዝዛረብ ዘለኹ it has its own meaning ማለት እዩ ሪዝን ኣሎ ኣብ ወርሒ ምግባሩ ኣብዘይ ንገብረሉ ሰዓትና ንገብረሉ መፂና ስለ ዘለና ሕጂ ኣምላኽ ሽሙ ብሩኽ ይኹን ስለዚ እዚ ዓንዲ ናይታ ቀዳመይቲ ማሕበር መብዛሕትና ኸኣኒ እዚ ልምምድ እዚ ካብቲ ዝጸናሕናሉ ቤተ እምነት ተሰኪምናዮ ዝመጻና ነገር እዩ ሓቂዶ መብዛሕትና ድራር ጎይታ ወይ ድማ ቅዱስ ቁርባን ተባሂሉ ዝጽዋዕ ሽሙ ማለት እዩ ቅዱስ ቁርባን ኢንኮቴሽን ኢልና እንገብሮ ልምምዳት ከዓ ኣሎና ማለት እዩ እዚ ልምምዳትና እዚ መጽሓፍ ቅዱሳዊ መስመር ኣለዎ ድዩ የብሉን ሎማዓንቲ ሓቢርና ንመጽሓፍ ቅዱስናስ ብዛዕባ እዚ እንታይ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ ብዛዕባ እዚ ኣብ ማሕበር ዝግበር ልምምድ ሲ እንታይ እዩ ዝብል ንሕና ከመይ ኢልና ኢና ክንወስዶ ዝግባአና ትርጉሙ ኸ እንታይ እዩ ኢልና ኢና ክንመሃር ሎማዓንቲ ሓሲበ መጽ ዘለኹ ብሓባር ኮይና መጽሓፍ ቅዱስና ምእንቲ ክሪኦ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሽሙ ድራር ጎይታ ኢና ንብሎ ሓቂዶ ድራር ጎይታ ንብለሉ ንምንታይ ምኽንያት ይመስልኩም ምስ ጎይታ ሓቢርና ድራር ንካፈረሉ ጎይታ ስለ ዝኾነ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ከምኡ ኢሉ ተጻሒፉ ስለ ዘሎ እዩ ማለት እዩ እምበር ቅዱስ ቁርባን ተባሂሉ ኣይተጻሕፈን ስለዚ ኣሰያይማና ንባዕሉ ድራር ጎይታ ንብለሉ ምኽንያት ንሱ እዩ ማለት እዩ ቅዱስ ቁርባን ኢልና ክንጽውዖ ኣለና ድየብልናን ኣብ ካልእ ክርክር ደሓን ኣይትወኩም ንግዚኡ ኸነጽንሖ ግን ንሕና ብተለምዶ ድራር ጎይታ ኢልና ንጽዋዓሉ ምኽንያት ኣብቲ ጳውሎስ ክዛረብ ከሎ ከምኡ ኢሉ ንምብላዕ ድራር ጎይታ እንታይ ኾንኩምን እትእከቡ ዘለኹም ብምባሉ ካብኡ ዝተወስደ ቃል እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ለዚ ሎማዓንቲ ኣርባዕተ ሲግኒፊካንስ ወይ ድማ ኣርባዕተ ኣገዳስነት ናይ ድራር ጎይታ ክዛረብ ሓሲበ መጽ ዘለኹን ድራር ጎይታ እንወስደሉ እንካፈለሉ ኣርባዕተ ምኽንያታት ወይ ድማ ኣርባዕተ ኣገዳስነቱ ናቱ ዘርኤና ሓሳባት ኢና ብሓባር ኮይና ክንርኢ ማለት እዩ እታ ቀዳመይቲ ንክርስቶስ ንዝክር ስራሕ ክርስቶስ ኣብ መስቀል ድማ ብተግባር ንእውጅ እንታይ ደለኹ ንክርስቶስ እንታይ ንገብሮ ንዝክሮ ስራሕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ድማ እንታይ ንገብሮ ንእውጆ ኣምላኽ መስገን ክርስቶስ ንዝክር ማለት እንታይ ማለት እዩ ኣምላኽ መስገን ሎማዓንቲ ደስ ክብለን ንጸንሐ ኣብ ዝለዓለ ኮይና ኣብዚ ኣምልኾ ዞም መዘምራን ኣሕዋትና ክመርሑና ከለዉ ብዛዕባ ክርስቶስ ክዝምሩልና ጸኒሖም ሓቂዶ ክርስቶስ ኣብ መቕደስ ዝኣተወልና ናይ ዘለዓለም ሊቀ ካህና ብድኻምና ኣክናና ኮይኑ ዝጣበቀልና ዝተራእየልና ብደሙ ዝዓደገና ናይ ሓድሽ ኪዳን ካህና እዩ ሓቂዶ ሊቀ ካህና እዩ ኣምላኽ መስግን ንሕና ክርስቶስ ክንዝክር እንከለና ኣብዚ ድራር ጎይታ መጀመርያ ጎይታ ክዛረብ ከሎ እንታይ ኢሎ እዚ ሕብስቲ እዚ ብትበልዖ መጠን ሞቱ ክትነግሩ ኢኹም ኢሉ ጳውሎስ ምሽ ጎይታ ኸ እንታይ ኢሎ እዚ ንምንታይ ይግበርዎ ንመዘከርታይ ግበርዎ ኢሉሎ ማለት ስለዚህ መጀመርታ ንጎይታ ኢና ንዝክር ክንብል ከለና ንጎይታ ባዕሉ ንኢየሱስ ባዕሉ ኢና ኣብቲ እዋን ድራር ጎይታ ንዝክሮ ማለት ኢየሱስ መን እዩ ክርስቶስ መን እዩ እንታይ ይኸባ ገይሩልና ምፍላጥ ከገድሰና እዩ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚህ እቲ ተግባርናሲ እንዳወሰድና ይኾልና ትንወስዶ ድራር ጎይታ ከም መዘከሪ ደይኾነሲ ምዝካር ናይ ኣእምሮ ጉዳይ እዩ ሓቂዶ ኣብ ኣእምሮኻ ኣብ ተሓሳስባኻ ወይ ድማ ኣብ መለኻኽትኻ ዝኸውን ሓቂ እዩ ሓቂዶ ኣብ ኣእምሮኻ ኢኻ ትዝክር ማለት ስለዚ እዚ ንመዘከርታ ይግበርዎ ክንብል ከለና ብኣክሽንና ነዚ ነገር እዚ ክንወስድ ከለና ክርስቶስ ክንዝክር ንክርስቶስ ከኣኒ ጽቡቕ ጌርና ማግኒፋይ ክንገብሮ ሰለብሬት ክንገብሮ ኢልና ኢና እንእከብ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንዓና ክርስቶስ መን እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን
ንኣይሁድ ከክርስቶስ ታዩ ኢልና ኢና ክርኢ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሎም ማዓንቲ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ፍቅዲ 22 ክሳዕ 31 ዘሎ ከንብብ ብሓንሳእ ኮይና ከነንብቦ ኢና እሞ ከምዚ ይብል ኣይሁድ ምልክታት ይልምኑ ጽራውያን ድማ ጥበብ ይደልዩ ንሕና ግና ነቲ ንኣይሁድን መዓንቀፊ ንህዛብን ንዕሽነት ዝኾነ እተሰቕለ ክርስቶስ ንሰብኽ ኣሎና ንሱ ነቶም ጽዋዓት ንኣይሁድ ኮነ ንጽራውያን ኮነ ክርስቶስ እቲ ኃይለ ኣምላኽን ጥበብ ኣምላኽን እዩ ካብ ሰብ ስዕሽነት ኣምላኽ ይጠብብ ካብ ሰብ ከኣድኻም ኣምላኽ ይብርትዕ ኣሕዋቴ ኣብቲ ጽዋዕኹም እሞ ተመልከቱ ብዙሓት ብስጋ ልባማት ብዙሓት ስልጡናት ብዙሓት ጨዋታት ኣይተጸውዕን ኣምላኽ ግና ነቶም ጠቢባን ምእንቲ ከሕፍርሲ ንዕሽነት እዚ ዓለም እዚኣ ሓረ ነቶም ብርቱዓት ምእንቲ ከሕፍር ከዓ ኣምላኽ ነቲ ድኻም እዚ ዓለም እዚኣ ሓረ ስጋ ዘበለ ኣብ ቅድሚ ኣምላኽ ምእንቲ ከይምካሕውን ኣምላኽ ነቲ ኣነ ገለየ ዝብል ከንቱ ምእንቲ ክገብርሲ ነዛ ዓለም ነዚ ብዓለም ሕሱርን ንዕቑን ገለ ዘይኮነን ሓረ ግና ከቲ ጽሑፍ ዝምካሕ ብእግዚአብሔር ይመካሕ ዝብሎ ምእንቲ ክፍጸም ንስኻትኩም ካብቲ ካብ ኣምላኽ ንጥበብን ንጽድቅን ንምቕዳስን ንምድሓንን ዝኾነልና ክርስቶስ ኢኹም ክርስቶስ ኢየሱስ ኢኹም ይብል ማለት እዩ ኣምላኽ መስኪን ቆሎሴ ምዕራፍ 2 ኣልጊበ ከንብበ ሞሽዑ ንሽተይ ብዛዕባ እዚኣ ክንዛረብ ኢና ኣምላኽ መስኪን ቆሎሴ ምዕራፍ 2 ካብ ፍቅሪ 2 ክሳዕ 3 ከምዚ ይብል ብፍቅርን ብኩሉ ሃብትን ናይ ምሉእ ኣእምሮን ንፍልጠት እቲ ምስጢር ኣምላኽ ንሱ ከዓ ክርስቶስ ብሓደ ሰሚሮም ልቦም ምእንቲ ክጸናናዕ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣብኡ ተሰዊሩ ኣሎ ይብለና ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣብ መን ተሰዊሩሎ ኣብ ክርስቶስ ተሰዊሩሎ ይብለና ኣምላኽ ዝተመስገነ ይኹን እምበኣር ሎም ማዓንቲ ንክርስቶስ ኢና ንዝክሮ ወይ ንክርስቶስ ኢና በዝናይ ድራር ጎይታ ሰለብሬት ንገብሮ ኢልና ክንሓስብ ከለና ክርስቶስ ንዓና መን እዩ ዝብል ሓሳብ ጽቡቕ ጌርና ምስትንታኑ ከገድሰና እዩ ኣምላኽ መስገን ክርስቶስ እንትንታይ እቲ ምስጢር ኣምላኽ እቲ ኣምላኽ ንዘመናት ብዛዕባ ሰብ ክሓስብ ከሎ ብዛዕባ መን ይሓሲቡ ኣምላኽ ኢልና ተዛሪብና ለና ኤፌሶን ክንመሃር ከለና ብዛዕባ ክርስቶስ ይሓሲቡ ሓቂዶ ቅድሚ ምስራት ዓለም ኣምላኽ ንሰባት ዘዳልዎ ናይ ምድሓን ደገ መን እዩ ክርስቶስ ኢየሱስ እዩ ማለት ኣብዚ ዝሓለፈ ቅንያት እግዚአብሔር ይመስገን ኣብዚ ማሕበርሲ ብዛዕባ ክርስቶስ ኢና ክንስበኽ ቀኒና ሓቂ ዝሓለፈ ቅድሚ 2 ሰሙን ኣብ ዝነበረ ብዛዕባ መንነት ክርስቶስ ክንመሃር ቀኒና ዝሓለፈ ሰንበት ድማ ንክርስቶስ ከመይ ጌርና ክንመስሎ ከም ዘለና ኢና ክንመሃር ቀኒና ማለት እዩ ኣምላኽ መስገን ሎማዓንቲ ከዓ ንክርስቶስ ብድራር ጎይታ ከመይ ጌርና ኢና ሰለብሬት ንገብሮ ኢና ክንመሃር ኣምላኽ መስገን ምክንያቱ ክርስቶስ ንዓና ኩለንተናና ናይ መጨረሻ ምስጢርናን ተስፋናን ኣበይ መሲልኩም ሃንግ ዝገብር ኣብ ናይ ክርስቶስ መንነት እዩ ሃንግ ዝገብር ማለት ንዓና ክርስቶስ ኩሉ ነገር እዩ ሰብ ምስ ኣምላኽ መጀመርያ ክመላለስ ኢሉ ምስ ተፈጥረ ኣብ ኣዳም ኣብ ሄዋንን ዝተፈጥረ ናይ እግዚአብሔር ምኽሪ እግዚአብሔር ምስ ሰብ እንታይ ክገብር እዩ ነይሩ ሕብረት ክገብር እግዚአብሔር ከዓ ምስ ሰብ ክነብር ማሕደር ክገብር ኢሉ እዩ እግዚአብሔር ንሰብ ፈጢርዎ ማለት እንተኾነ ግና ኣብ መንጎ ሰብን ኣብ መንጎ ኣምላኽን ዝኾነ ከልካሊ ወይ ድማ ፈላላይ ባእሲ ዝኾነ ነገር እንታይ እዩ ነይሩ ሓጢያት እዩ ዝነበረ ማለት ኣምላኽ ከምዚ ዝኸውን ኣቀዲሙ ይፈልጥ ስለ ዝነበረሲ ብዛዕባ ሰብ ኣቀዲሙ ዘዳልዎ ናይ ምትዓራቕ መንገዲ መን ነይሩ ክርስቶስ ኢየሱስ እዩ ዝነበረ ማለት ንዓና ካብ ቀደሙ ማለት ካብ መጀመርትኡ ኣትሒዙ እግዚአብሔር ንሰብ ዘዳልዎ ናይ ምድሓን ደገ ክርስቶስ ኢየሱስ እዩ ንዓና ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ በዝሎም ማዓንቲ ድራር ጎይታ ክንካፈል ኢልና ክንሓስብ እንከለና ኣምላኽ መስገን ክርስቶስ ኢየሱስ እቲ እተሰቕለ እቲ ምእንታና ኣብ መስቀል ዝተሰቕለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢና እንዝክር ማለት እዩ ኣምላኽ መስገን አሜን ዶ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ምክንያቱ ንሱ ንዓና እቲ ካብ ኣምላኽ ንምንታይን ዝኾነልና ንጥበብን ንጽድቅን ንምንታይን ዝኾነልና ንምቕዳስን ዝኾነልና እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ቀዳማይ ዮሐንስ ከም ዝብል ቃል ኢና ነንብብ ዲያብሎስ ካብ መጀመርታ ኃጢአት ይገብር እዩሞ ኃጢአት ዝገብር ካብ ዲያብሎስ ወዲ ኣምላኽ ከዓ ግብሪ ዲያብሎስ ምእንቲ ከፍርስ ኢሉ እዩ ነዚ ዝተገልጸ ይብለና ማለት ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ናይ ምግላጹ ምኽንያት ወይ ድማ ምስጢር እንታይ እዩ ግብሪ እንታይ ከፍርስ ግብሪ ዲያብሎስ ንኸፍርስ ኢሉ እዩ ዝተገልጸ ምክንያቱ ግብሪ ዲያብሎስ ካብ መጀመርታ እንታይ ዝገብር ነይሩ
ሓጢያት እዩ ዝገብር ነይሩ ማለት ግብሪ ዲያብሎስ ኩሉ ግዜ ሓጢያት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ዝተገለጸሉ ምኽንያት ድማ ሓጢያት እዩ ከፍርስ ዝመጸ ማለት መብዛሕትኡ ግዜ ክንሪኦ ከለና ቅዱሳን ኣሕዋተይ ናይ ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ምስ ብዙሕ ነገራት እነተኣሳስሮ ወይ ድማ ኣብቲ መንፈሳዊ ትርጉምና ወላ ሓንቲ ለውጢ ከይገበረ ስቕ ዝብለሉ ምኽንያት ንምንታይ ይመስልኩም ናይ ክርስቶስ ናይ ምምጻእ ትርጉም ምስ ምድራዊ ነገር ብዙሕ ግዜ ነተኣሳስሮ ስለ ዝኾናይ ክርስቶስ ዝመጻሉ ቀንዲ ምኽንያት እንታይ ክገብር ኢሉ ሓጢያት ዓለም እንታይ ክገብር ኢሉ ይመጽዩ ከርሕቕ ኢሉ ይመጽዩ ዮሐንስ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ራእዮ ተቐዳሚት ዝተዛረበ ቃልታ ነይራ እንሆ ሓጢያት ዓለም ዘርሕቕ እንታይ ኢልዎ ገንሸል ኣምላኽ ኢልዎ ማለት ገንሸል ኢሉ ክዛረብ ከሎ ንኣይሁድ ሓደ ዓቢ ምኽንያት ነይሩ ምኽንያቱ ኣይሁድ ኣብዛ መዓልቲ እዚኣ ንዛረበላ ዘለና መዓልቲ ፋሲጋ ገንሸል ዝበሃል ነገር ንዖም ዓቢ ትርጉም ኣሎ ገንሸል ተዋሂቦም ኣሎ ዓመት ዝገበረ ገንሸል ጎደሎ ዘይብሉ ገንሸል ኣክንዲ ሓጢያቶም መተካእታ ዝኸውን መስዋዕቲ ዘቕርቡላ መዓልቲ እያ ነይራ ማለት ንምንታይ እምባኸሙ ዝገብሩ ነይሮም ተላኢልና ኣብታ መዓልቲ እቲኣ ኣብታ ፋሲጋ ዘብዕሉላ ዝነበሩ መዓልቲ ኣብታ እግዚኣብሔር ፋሲጋ ንኸብዕሉላ ዝኣዘዘሎም መዓልቲ ኣብ ደገ ኣብ ግዳም ዝፍጸም ካልእ ነገር ስለ ዝነበረ እዩ ሓቂዶ እንታይ ዝፍጸም ነይሩ እግዚኣብሔር መልኣኹ ልኢኹ በኹራት ዘበለ ኣብ ግብፂ ካብ ሰብ ክሳዕ እንታይ ዝወቕዓሉ ዝነበረ እዩ ክሳዕ እንስሳ ዝወቕዓሉ ኣብ ዝነበረ ሰዓት እዮም ኣብ ውሽጢ እታ ቤት ኮይኖም ገንሸል እንዳበልዑ ልዳውቶም ለኽዮም ካብዚ መዓልቲ ዝወፁ ነይሮም ማለት ንዕኦም እዚ ገንሸል እዚ ማለት ናይ ምድሓኖም ምልክት እዩ ማለት እዩ ኣምላኽ መስክን ካብ ቁጣዕ ኣምላኽ ዝድሕንሉ ዝነበሩ ዴሞንስትሬት ዝገብር ናይ ዘለዓለም ሓቂ እዩ ማለት ንዕኦም ካልእ ትርጉም እዩ ዘለዎ ማለት ባርነት ጥራይ ኣይኮነን ንዕኦም ምልቓቕ ነይሩ ማለት እታ ሰዓት እቲኣ ማለት ካብ ባርነት ምውፃእ ወይ ድማ ካብ ድኽነት ናብ ሃብቲ ምውፃእ ወይ ድማ ካብ ግብፂ ናብ እስራኤል ምውፃእ ጥራይ ዘይኮነሲ እቲ መልኣኽ ክሓልፍ እንከሎ ደም ከይገበርካ እንተ ደኣ ፀኒሕካ ናይ እግዚኣብሔር ቁጥዓ እወርደካ እሞ በኹራትካ እንታይ ይገብር ይወቅዕ ማለት ሓይልኻ ሁሉ ይወቅዕ እሞ ምስ እግዚኣብሔር ዘሎካ ነገር ተበቲኹ ኣብ መርገምን ኣብ ጥፋኣትን እትነብረሉ ሰዓት እዩ ዝኸውን ማለት ኣምላኽ ካብ ዝኸናግፎም ምስ በለ እዩ መተካእታ ደም ከም ዘሎ ልኢኹሎም ማለት መተካእታ ደም ጌርኩም ኣብ ልዳወትኩም ብምልካይ ሓርነት በዚእኹም ትረኽቡ ኢሉ ዝነግሮም ዝነበረ ማለት እወ ግን እዚ ነቲ ሽዑ ዝነበረ ናይ ምጥፋእ መልኣኽ ምንጋፍ ከም ዝኾነ እፈልጡ ነይሮም እዮም ማለት ዓመታት ምስ ከደ ግን ካልኦት ትእዛዛታት እንዳተወሰኹ ምስ መፁ ግና እዚ ምፍሳስ ደም እዚ ኪኖ እቲ ካብ ሓጢያት ካብታ መልኣኽ መፅኡ ዘናግፍሲ ካልእ ትርጉም ነይርዎ ዱ እንተ ደኣ ኢልና እወ ነይርዎ እዩ ምኽንያቱ ብድሕሪኡ ብዙሕ ዝተወሰኸሎም ትእዛዛትን ሕግጋታትን ስርዓታትን ምስ ነበረ ሓደ ካልእ ተስፋ ከም ዝነበረ ኢና መፅሓፍ ቅዱስ ነምብ ሓቂዶ ምክንያቱ ኩሉ ግዜ ሓጢያት ምስ ገበሩ እግዚአብሔር በምክንያት እዚ ገንሸል ዝፈስስ ነበረ ገይሩ እግዚአብሔር ይዓርቆምን ይተዓረቆምን ስለ ዝነበረ እዚ ምትዕራቅ እዚ ከዓ ነውሽጦም ዝኣቱ ንዘለዓለም ዘይድሕኖም ኣብ መንፈሶም ድማ ሓርነት ዘይሂቦም ስለ ዝነበረ ሓደ ተስፋ ነይሮም ኣይሁድ ማለት ካልእ ገንሸል ካልእ ዘናግፍ ከም ዘሎ ይኣምኑ ነይሮም ምክንያቱ እቲ ሕጂ ዘሎ ምንጋፍ ንውሽጢ ዝኣቱ ሓርነት ዝህብ ምንጋፍ ስለ ዘይነበረ ማለት ስለዚህ እግዚአብሔር ይመስገን አይሁድ ገንሸል ፋሲጋ ምሕራድ መዘከርታ ጥራይ ኮይኑ ጥራይ ዘይኮነስ ኣዝዩ ኣድካሚ ስርዓት ከዓ እዩ ዝነበረ ማለት ደጋጊምካ ክስውኦም ከለኻ ሎማ ዓመት ሰዊእኻ ኣለኻ ገና ርሕቕ ከይበልካ ኢኻ ሓጢያት ትገብር ማለት ሓጢያት ምስ ገበርካ እንደገና ከዓ እንታይ ኢኻ ትፅበእ ሓደ ካልእ ዓመት ሙሉእ ኢኻ ትፅበእ ማለት ዓመት ሙሉእ ተፀቢኻ ገንሸል ሓሪድካ ድሓር ግን ከምቲ ኣብ ዕብራውያን ጸሓፊ ጽሒፎ ዘሎሲ ደም ድቤላታትን ሓሙኽስተ ኣርሕን ኣብቶም ዝረኸሱ ተነጺጉሲ ንምጽራይ ስጋ ዝቅድስ ካብ ኮነ ኢሉ ኣብ ኣዶ ከነብላሞ ንምጽራይ ስጋ ዝቅድስ ካብ ኮነ ካብ ስግኦም ምጽራይ ሓሊፉ ዝገብሮ ፍሉይ ተኣምራት ግን ኣይነበረን ዳስዋዩ ኣብ ልቦም ታይ ዘይነበሮም ዕረፍቲ ዘይነበሮም ሰላም ዘይነበሮም ንእግዚአብሔር ክዕረቕዎ ጽምዓት ዝነበሮም ማለት እዚ እግዚአብሔር በቃሉን በትንቢቱን ኦሬዲ ተዛሪቦም ስለ ዝነበረ ካልእ ኪዳን እዮም ዝጽበዩ ነይሮም ሓድሽ ኪዳን ይጽበዩ ነይሮም ማለት ናቱ ትሕጊ ኣድኪሞም ስለ ዝነበረ ማለት ምግባሩ ኣድኪሞም ዳስዋይ እግዚአብሔር በሕዝቅኤል በኤርምያስ ደጊሙ ክዛረቦም ከሎ ንህዝቡ እንታይ ብሎም ነይሩ በቲ ዳሕራይ ዘመን ምስ ህዝበይ ዝኣትዎ ሓድሽ ኪዳን ኣሎ ኢሉ ተስፋ ዝሃቦም ማለት በቲ ዘመን ትግና እንታይ ክገብር መንፈሰይ ኣባኻትኩም ተኽገብረ ከሕድረ እሞ ንትእዛዛተይ ተኽገብረኩም ከግብረኩም ንሕግታተይ ከፈጽመኩም ኢሉ እግዚአብሔር ዝሃቦም ተስፋ ብሩሑቅ እዮም ዝጽበዩ ነይሮም ማለት
እዚ ተስፋ እዚ እንዳተጸበዩ እንከለው እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዞም 12 ኣኪቡ ኣብታ ላዕለወይቲ ደርቢ ገዛ እዚ ስርዓት እዚ ይሰርዓሎም ዘሎ ማለት ንኽልቲኡ ኣብ ሓደ ሰዓት እዩ ገይርዎ ማለት እዩ ኣምላኽ መስክ ገንሸል ሓሪዶም እቲ ቀደም ዝተገበረ ታሪኽ እንዳገበሩ ከለውስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ at the same time ሲ እዚ እቲ ምእንቲ ኃጢአት ብዙሓት ዝፈስስ ደመይ እዩ ኢሎም ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣሜን ዶ ሃሌሉያ ምክንያቱ እግዚአብሔር ይመስገን ኣብዚ ተስፋ እዚ እንዳሃለው እዚ ድኻም እዚ እንዳሃለው ሎሚ መወዳእታ ናይ ዝኹሉ ድኻም እዩ ኢሉ እዩ ዝዛረቦም ዘሎ ክዛረቦም ከሎ ከዓ እንታይ ወሲኽሎም መሲልኩም እቲ ዝሰምዕዎ ተስፋ ብስ ህዝበይ ዝኣትዎ እንታይ ኣሎ ኢሉ እግዚአብሔር ተዛሪቡ ነይሩ ሓድሽ ኪዳን ክመጽ ወይ ካልእ ኪዳን ከኣትዮ ኢልዎም እግዚአብሔር እዚ ኪዳን እዚኦም ዝጽበዩ ነይሮም ኢየሱስ ክርስቶስ ኣብዛ መዓልቲ እዚኣ እንታይ ኣውጅሎም እዚ ሓድሽ ኪዳን እዚ እንታይ ገይሩ ኣትዩ መጽዩ በጽሑ እዩ ዝብሎም ዘሎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ደጊም እዚ ኣነ ሎም ማዓንቲ ዝበልዖ ዘለኹ ምሳኻትኩም ከኣሰትዮ ዘለኹ ወይኒ ካልኣይ መዓልቲ እንታይ ይገብሮኔ ኣይሰትዮን ክሳዕታ መዓልቲ ምጽኣተይ ትኸውን ኢሎ ምክንያቱ it's going to be over ድሕሪ እዚ ዝኸውን ነገር መስዋዕቲ የልቦን ድሕሪ እዚ ዝኸውን ሞት የልቦን ሓድሽ ኪዳን ይኽፈት ኣሎ እዩ ዝብሎም ዘሎ ኣምላኽ ዝተመስገነ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት ምዕጻው ናይቲ ዘለዓለም ዘድከመ ኪዳን ምኽፋት ናይቲ ንሓርነትና ንምድሓና ምኽንያት ዝኾነ ሓድሽ ኪዳን ዝኣወጀሉ መዓልቲ እዩ ነይሩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ሎም መዓንቲ ድራር ጎይታ ክንካፈል እንከሉና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ንገብሮ ንዝክሮ ማለት ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዝክሮ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝገበረ ጎይታ ኢየሱስ እቲ ዝተሰቕለ ክርስቶስ ተሓሪድካሲ ኢሉ ራእይ ዮሐንስ ብደምካ ንእግዚአብሔር ኣምላኽና እንታይ ጌርካዮም ኢኻ መንግስትን ካህናትን ጌርካዮም ኢኻ ኣምላኽ መስክን ስለዚ እዞም ህዝቢ እዚኦም እዞም ህዝብታት እዚኦም ነዚ ተስፋ እዚ መወዳእታ ዝገብረሎም ካብ ድኻም ዝዓርፍሉ ኣዋጅ እዩ ነይሩ ማለት ንሕና ኸ እቶም ኣህዛብ ወላ ብዓመት ከማን ሓንቲ መስዋዕቲ ጌርና ምጽራይ ስጋና ክንቅድሰሉ ወላ ሓንቲ ተስፋ ዘይነበረና ህዝቢ ካብታ ኺዳን እግዚአብሔር ኣዚና እንታይ ዝነበርና ርሑቃት ኣጋይሽን መጻእተኛታትን ናይ እግዚአብሔር ርስቲ ክንካፈል ፈጺምና ተስፋ ዘይነበርና ህዝቢ ብምኽንያት ኃጢአትናን ኩነኔ ኣምላኽ ጥራይ ዝጽበየና ዝነበረ ህዝቢ ቁጣ ኣምላኽ ኣብ ርእሴና ዘንጠልጥለ ህዝቢ ንዓና እዚ ናይ ዘለዓለም ሓርነት እዩ ፈጺምና ተስፋ ዘይነበረና ኣብ ጸልማት ዝነበረ ህዝቢ እንታይ ረአየ ዓብዩ ብርሃን ረአየ እንብለሉ ዘመን እዩ ኣምላኽ መስክን ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ዝተመስክን እዩ ሓደ ግዜ ብዛዕባ እዚ ብዙሕ ክሓስብ ከለና ኣብ ብዙሕ ቦታታት ብዙሕ ሰብ ብዛዕባ ድራር ጎይታ ክዛረብ ከሎ ብዙሕ እዩ ዝብል ቅዱሳን ኣሕዋተይ ብዛዕባኡ ክዛረበ ግን መጀመርያ ክነግረኩም ኣብ ሓደ ሰብኣይ ኣብቲ ዛዕባ ኩሉ ማሕበር ክዛረብ ከሎ ኩሉ ግዜ ንድራር ጎይታ ኣልዒሉ ክዛረብ ከሎ ምስ ናይ ስጋ ፈውስን ምስ ጥዕናን ጥራሕ እዩ ዘተኣሳስሮ ነይሩ ማለት ሕጂ ድራር ጎይታ ክንካፈል ከለናስ ሓውሲ ኸኒና ኮይኑ እዩ ስማዕና ነይሩ ማለት ኣለኹም ሎምሳይ ባራበሩ ኢለኩም እዩ ማለት ትወፁ ምእንቲ ካብቲ ድቃስ ገሊኦም ፀሓይ በርቲዕኩም ትኸስትብሉ ስለዘሎ I'm seriously telling you ምክንያቱ ከምኡ እቲ እምነት ዝመጻናሉ እምነት ከምኡ ስለ ዝኾነ እዩ ገሊኡ እምነት ከምኡ እዩ ድሕረ ክዛረበሉ እዩ ማለት እንድሕሪ ምስ ስጋዊ ነገርና ጥራይ ነተኣሳስሮ ኮይና እቲ ኣብ መስቀል ዝተፈጸመ ፍጻሜ እንታይ ኢና ንገብሮ ዘለና መሲልኩም ነናኣእሶ ኢና ለና ዲምኒሽ ኢና ንገብሮ ዘለና ሓቂ ስጋዊ ፈውሲ ጥዕና ኣብ ቤት እግዚአብሔር የለን ዲዩ ድብል ዘለኹ ኢለዲ አንቱም ኣለኹም ዶ ኣረ ኣሎ ኣጆኹም ኣሎ ኣምላኽ መስክን ገሊኦም ፈሪሖም ጠጠው ኢሎም ወይ የለን ክብለና ይመስለኒ ገሊኦም ኖ ኣሎ ግን ኮይንዎ ኩሉ ነገሩ ኣብኡ ጠቕሊልካ እንድሕር ወዲእኻዮ ግን ነቲ ናይ ክርስቶስ ስራሕ እንታይ ጌርካዮ ዘለኻ
أنا إسكاي وخد الله حدا ما عل تخزارب كله 50 له سحتت زبحال ملكيعو انتي مخانو خنغركم نكريستوس خابتي خوينو زلو خابتي ناي بحق خوينو زلو نتحتي نابسبنت وي نتحتي قصو زورد تدا خوينو زقنس تدا خوينو اذ انتي يبحال ناي سحتت مهرو يبحال ما تخاليتي ناي سحتت مهرو خا انتي امسيلاتكم معقنيتا نسب نزي سب مالتي خابتي خوينو زلو نلعل حافة بيلونا بأملاخ قصو خصقو عند حري قريبو خاني زخان تاي بحال سحتت بحال مال نسحتت بزي خاطر عقنو مال ساز ندحر نتنا እግዚአብሔር ክብሪ ናብ ምድራዊ ነገር ንቀይሮልና ኮይና ጸጋም በሊዕና ለና ማለት ወይ ሮንግ ንርእስና ድማ ካብቲ ቁኑዕ ዝኾነ ቦታና ካብ ልክ እምነትና ወጢና ንልዓል እንድሕርና ሓስብ ኣለና ኸኣ ተጋጊና ኣለና ሎማ ዓንቲ በዛ ሓንቲ እየ ዝዛረብ ዘለኹ ማለት እዚ it's all encompassing ናይ እግዚአብሔር ምኽሪ ንሰብ እዩ ኣምላኽ መስከን ጎይታ ኢየሱስ ክርስቶስ አሜን ዶክ ሰምዕ ናይ እግዚአብሔር ምኽሪ ንሰብ ክርስቶስ ኢየሱስ እቲ ዝተሰቀለ እዩ ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዛ መዓልቲ እዚኣ ይጽበ ነይሩ ማለት ዛ መዓልቲ እዚኣ ሲ ይጽበ ነይረ ኢሉ ጎይታ ኣፍታ ድራር ክዘቀሰር ዓሎም ከሎ ነዚኣ ይጽበ ነይረ ነዚኣ ኢለ እኮ መጽ ይዝብል ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ንዘመናት ንህዝቢ ዘድከመ ነገር ክውዳ እዚ ኣነ ብደመይ ዝኸፍቶ ሓድሽ ኪዳን ድማ ክኽፈት እሞ ሰብ ኩሉ ናብ ሓርነት ክመጽ ኣሕዛብን ህዝብታትን ኩሎም ብስግኡ ናብ ኣቦ እንታይ ምእንቲ ክረኽቡ መእተዊ ክረኽቡ ማለት እዩ ኣምላኽ መስክ معرف كل التفقد 11-14 إفيسون كم زيبل سلذ خاء توم أحزاب بسجا تابي أبسجا التجبرة جزرت التبهال قدم زي جزرت كم التبهالكم ذكروا بتزمنتي بزي كريستوس كم زنبركم كبحبرة إسرائيل فليات نتاخد أن تصفون أجايشن تثبيت زي باللومن أبزام عالم زياد ما بزي أملاخ كم زنبركم ذكروا حجنا أتوم قدم رحقات زنبركم نسخاتكم بكريستوس يسوس بدم كريستوس انتي جبركم قربكم نسو نزوم كريتس حدث جبره نتأمنجو زنبر خالق أزرون زفرسه سلام ناي أمين دو بار كريستوس نعنا سلام ناي نتقصري تايز جبرلنا زفرسلنا نتتصفى زي نبرنا خلونا بتصفى زمت نتسلماتنا زبره إيو مالتي أملاخ مسك أمين دو دقيم أنا تصفى خمتهم زي بلوم هيكونكم كنزمر كلنا مش زد تخاف للي سبي مش كنملت أنحنا ناي كريستوس كنذكر كلنا عن كريستوس تينا مسيلكم كنذكر زلنا قدوسنا حواتي حرنت كوينا كنذكر زلنا حرنت نتعنت مفتح إنا كنذكر زلنا أملاخ مسكن آمين دو هاليلويا من يا كريستوس حرا منتي كوت أنا إزمته كريستوس ندحر حرا وتينا خنتينا وصوات حرائنا دقيم برعت بارنوت انتين هون هين قرن أملاخ مسكن أم مسكال قويتا حرا سلزوت أنا تراي إنا حرنت وتينا سلز أنا كريستوس لو مخذكر كله درار قويتا خكافرينا تي انجيرا كورسو كله قويتا يسوس كريستوس حرا أوتينيو أملاخ مسكن آمين دو كامل مدن تاتي حرنت أوتيني كاب كله نجار حرنت أوتيني نايسبت أجم عليتو أيكون النيرو قدوسنا حواتي عليتنا يكون أجمنا نيرو هذا جزء عدلنا هات يكوننا نحن بتشمت علمتينا قنا زبل سمعت سمعك أي مشو أبز مدرسة زمت أخم كم وخمس سمعك سل زخون ما تزي سمعكم تبع اللهم ما أنت تسمعكم كأجهم عليتكم يكون أجمكم أملاخ استمسكناه مس أملاخسي كله تعدوا تعلموا أيهوداو يتصريو كله يو مسك زي أبير تاينير بأسنير أبكن مك زي أبير عدل رستي هنا برو እግዚአብሔር ግና በክርስቶስ ኢየሱስ ገሩ ርዕሱ ንሰብ ኩሉ ምስመን ዓሪቆ ምስ ርዕሱ ዓሪቆ ምስ አምላኽ ዓሪቆ አምላኽ መስክ ባኻ ናመን ምእታው ረኺብና ማለት ይመስይኩም ናብ አቦ ምእታው ረኺብና ከምዚ ክንዝምሮ ጸናሕና በደም ኢየሱስ ክርስቶስ ዝነበረና ኃጢአት ኩሉ ተሓጺቡ ናብ መቅደስ አምላኽ ናብታ ውሽጢ ቅድስተ ቅዱሳን አቲና ማለት አምላኽ መስክ ኤፌሶን ምዕራፍ 2 ክዛረብ ከለኹ አዝፊሐ ተዛሪበዮ ነይረ አምላኽ መስክ ንሕና አሕዛብ ኖና ውሽጢ መቅደስ ናብታ ቅድስተ ቅዱሳን ምእታው አይኮነን نابت قدست مئتاوي كونن نابت أتأد مئتاوي كونن أبزوريا تمقدس كمان كن أتو فتيبنا زي جبأنا هزبينا نيرنا ملكت نيرناي كابزي أحزاب كي تحلفوا زبل مسمر نيرنا إيمالي هذا جزء أيهود زخنا خوينو سلسل معنا قرواز نبرنا إذ مثلنا إحنا تصفى نبرنا قدوس حواتي كويتا يسوع كريستوس أمسك التزي موت نيرو نيزل عالم هو تصفى أي محلونان
نيرو مالتي أملاخ مسكين سالو موتو سالا دم اتغنشل جنا لومي تخوينا لنا تعدقنا تحطمنا نصحنا قالونا يبلنا مصحف قدوس እግዚአብሔር استمسكن يكون أملاخ استمسكن يكون شمو بروخ يكون ስለዚህ አይሁድ نحنا هنا صراويان كلنا ካብቲ ተዓጢናሉ ዝነበርና ተስፋ ዘይነበርና ኩሉ ተመለስናሉ አይሁድ ካብ ኪዳን ናብ ኪዳን እንደተሐላለፉ ዝመጹ ዝነበሩሉ ግዜ ብናይ መወዳእታ ዘይጠለም ንዘለዓለም ብዝኸውን ኪዳን ከምቲ ዳንኤል ኣብ ራእዩ ዝረአዮ እሞ ካል ዓባይ መንግስቲ ዘለዓለማዊት መንግስቲ መጽያ ነቲ ኩሉ ዝነበረ መንግስታት ስዒራ ንዘለዓለም ተቀውን ናይ እግዚአብሔር መንግስቲ ትመጽእ ከምዘላ ተበሲሮም ንዑ ዝጽበይዎ ዝነበሩ ዝእወጀሉ حقيو مالتي أملاخ مسك لازم إحنا كريستوس إنا نذكر أملاخ مسك نكريستوس نذكره نتبي كريستوس زخون الله أم مسك استجبر لنا نجر كأتين جبره نوجو مالتي أملاخ مسك هنا توموتو تحت جبريهم كت نجرويهم مالت تاي مسيلكم زبلافتنا إنجليزيا proclaim كت جبريهم إذا بموسادنا ترايشي الناس توعلنا خنوس دون كل الناس تينا نجبر لنا نوجينا زلنا بتجبار مالتي زوم China وين تاي بلو مسيلكم What I hear, I forget. ناي China وين مسك تعشموا الله مالتي زي مثالي. What I see, I remember. What I do, I never forget يبلو مال. نحري سمعيه, رسعه, زرعه, ذكره, زجبر كوجن, فتيمة أي رسعون إيه مالتي. قويت يسوع كريستوس كم زي عين سرعة لنا مخنياتنا من تاي مخانو تفلتريهم. نعو من تتخن جبره كله جزء كنذكره مالت من كين رسعوي مال ما تعرف كدوس بزعبة زي مرسع بزوج يدزارب حكيرو دقاق يمي يدزارب أي ترسعوي ذب داويت نبع لهم يلومش نفسي نجزي أبهر بارخي نتستجبر لك سنة كل دما أي ترسعي مغنياتو نسيو نهي وقت كنت عايز جبره كابتفات زبجوا بس هل المحرتن زخل لك انت ليت كبتصبق نجر زتك بنسنتك بنسري كم نسري زحدث إلو بزعباتي أبتت مالي استجبر له نجاريو ذكر نيرو داويت من البات بتنبيت دو بزعباز لومين خونو زلنا تزاري بخون معناته هي وتكي كابت فات زبجوا قبل سلز نبره مالتي حكيرو معناته داويت كابت فات مبجاو من البات نتشعوز نبرو تزاري وانترا خوينو نعنا جن هي وتكي كابت فات زبجوا مالت كابتيك زي أبهر نسبات أنت قلت لهم زلو اللهم نعم ساي أنت قلت لهم زلو قطعة سكولو دقنا إيش جزء أبهر مس أملاخ نسبات أداري لهم زلو انتهي مخانو تفلت لهم قطعة زي أطبوق يرخ ترد أن الله عمل نسبات أبحثيات مسكونو كلهم حتى يوم كبر أملاخ سئينهم مسبلة ناي እግዚአብሔር ክብር ምስአኑ ካብ እግዚአብሔር ምስተፈልዩ እግዚአብሔር ንሰባት አዳሊሎም ዘሎ ቁጣዓ እዩ ማለት ደይ ወረደ ድተንጠልጠለ ቁጣዓ ማለት ሓደ መዓልቲ ዳ እግዚአብሔር ቁጣዓ እንታ ኾኒ ክኩዑ እዩ ማለት አብዲ እግዚአብሔር ሙዳቅ ካንታዩ ዘሰክሕዩ ማለት ምድር ብምልእ ተኸት ግልበጥያ በሓዊ ክትነድዳ ክትጠፍያ ኣብ ተሓሰኽኡ ዘይመውት አቡ ቀላሓዊ ዘበለ ህይወት ዘለዎ ዘበለ ሁሉ ክድርበይ እዚ ናይ መጽሐፍ ቅዱስ حقي علنا له بحال كابز كوينا تمنتلنا إلنا خن حسب من كلنا لأن هي وتكي كابت فقط استبجوا مبال يحق سكاي مات دس يدب لك كمان أمين دخ سمع معناته أنا أبزل له إزي فقط مبجاوزي كحق سني به كبلني نقول له زس قرقرلو زبله نتحت الزقط إني زبله قديلني زبله خلوا انتهي تجبروا مسيلكم ترانسندي تجبروا يحلفوا مالي علنا هذا بحال حلف يدبله أمين دخ سمع هذا جزء كابز قط عزي كابز نايزر عالم فردزي كم زد حناس اللي نرسعه انتهينا نخومسك ما مسكن استسن تتصب ترايس كما عسي موت انتهينا مو بقى دايس تجبر علينا እግዚአብሔር ነገር ይልካስ ቁራጽ ምራጽ ዓለባ ከተለጋገብ ትንፋስካ ትወጽእ ማለት ምጆ ቁራጽ ምራጽ ካብና አኻኽብ ግን እግዚአብሔር ሲ ብናይቡ نايزل عالم كيدان مدحان زرخبكو إيه منتن كنبل نرأسنا منت كل جزء إذا خنا ذكرويو إذا سرعة إذا سرع عملاق استمسكناه كريستوس حرنت أو تيني آمين دو يسوع كريستوس قوي تاي
በዚያ ናብታ ካንተ ቃልኢት ክሰግር ምዕራፍ 1 ዮሐንስ ታይ ብል መሲልኩም ቃል በመጀመርታ ነበረ ተቃል አብ አምላኽ ነበረ እተቃል አምላኽ ነበረ ጸጋን ሐቅን መሊኡ አባና ሓደረ ህይወት ድማ አብኡ ነበረ እታ ህይወት ድማ ብርሃን ሰብ ነበረ ይብለና ማለት ሕና እዛ ህይወት እዚኣ ስለ ዝረኸብና ቅዱሳን ኣሕዋተይ ናይ እግዚአብሔር ብርሃን ኣብ ህይወትና ዝደመቀ ህዝቢ ኢና አሜን ዶክሰም بحق بلوكم الله إذا هي وتزيا إن كل لا برهان سبيا قدوسان أحواتي كابت المات نا برهان كم استساقرنا تبو غيرنا خنفلت كنكل علنا تمالي حانتن اشتي كليب رئيني رسي انتاي لو زارب نيرو مسيلكم حدا لومي أمريكا كاب كل تسلالة ناو أملاخ ناي مملاس دليت الترئيلو زلا جزيئيو إلو كزارب جميروس نزي مغوتو بخمي غيرو مسيلكم مغلصو نيرو منيات هيوتسي نزوم بعراب عالم ننبر زلنا نغوت تسرح دوموس كاتقبل دوموز مستقبل كاتبلع تساتي تحضر تاتو غلغله تغز منالبات هاب زلنا قربتي نابرا خبر بلنا خون دحانغنتهم منابرا دحان زخونهم دما تي نغرات كله مشفنكا قال تغبر يلن حقي نو ستاي مالو خالو زغبر دحر بغويتا زي لخا ترغم يبلو ماشي وي ناب تيمو وي دما ناب تاشمي خات خيد مات حقيدو تيمو تفلطوا عليهم سكرين داغبركا كليك تغبر مات زي اتغزا اخواس دس بلني كان تقمط حنت صبيحلكا سوري تيمو اي تغزو مات يا خنكون سوري حراير اجو مات خمس لزبلت سباي نايت سباي اكزامبل يتقم زلهم you can buy anything you want كم دلاي كم ገንዘብኩም ክሳዕ ዝገዝኦ ዘበለው ሁሉ ማለት ግን ክንገዝእ ነቲ ኣኽንገዝእ ነቲ ኣኽነናዲ ኣብዚ ናይ ምዕራባዊ ዓለም እዚ ኮንሱመር ሶሳይቲ ዝበሃል ማለት ሓቂዶ ብምግባት ብምግዛእ ብታሽሙ ዝነብር ህዝቢ ምዕጋብ ስለሰኣነ ሎሚ ንእግዚአብሔር ኣብ ዝደልየሉ ዘመን ኢና በፂሕና ዘለና ኢሉ እዛረብ ነይሩ ኣሜን ከምኡ ይግበረልና ኣምላኽ መስክን ኣሜን ዶ ምክንያቱ ብቀዳይ ከምዚ ክንምስክር ክትወፅእ ከለኻ ኣብ ፅርግያ ምስክር ኢኹም ክትርእዎም ከለኹም ሓቂዶ ብዙሓት ሰባት ብቅድሚኻ ይሓልፉ እሞ ክትርእዮም ከለኻ ግን ካብ ሚእቲ ምናልባት ክልተ ተኾኒኦም እቶም ቁርብተይ ፍሽኽታ ትርእየሎም ሰባት ሓቂዶ ዝተረፉ ኩሎም ግሉም እዮም ሓቂ ኩሉ ክህልዎም ይኽእል እዩ ግናኸ እታ ህይወት ኣምላኽ ኣብ ህይወቶም ተዘይተገሊፃ ኣብ ምንታይ እዮም ዝነብሩ ዘለዉ ኣብ ፀልማት እዮም ዝነብሩ ዘለዉ ሕና ከዓ ህይወት ብመንፈስ ኣባና ስለ ዝተገለፀት እዚኣ ብርሃን እዚኣ ረኺብና ኣለና ኣሜን ዶ ክሰምዕ ካብ ፀልማት ናብ ብርሃን ሰጊርና ኣለና ካብዚ ንላዕልሲ እንታይ ኢና ንደሊ ኣሜን ዶ ክሰምዕ እንታይ ያለው ዝደሊ ኣምላኽ መስክን ወላ ካልኡ ኩሉ ተዘይሃለወ ክህሉ እኳ ፅቡቕ እንድዩ ከም ፈቃዱ ማለት እንተዘይሃለወ ግን እዚ ሲ ንኩሉ ነገር ዶ ኣይበልፆኒ ንኩሉ ነገር ዶ ኣይሓልፎኒ በዚ ሲ ልበይ ዶ ክትሕጎስን ክትፃናናዕን ኣይግባእኒ ሰለብሬት ክገብሮ ንጎይታ የሱስ ዶ ኣይግባእንኒ ይግባእኒ እባኽ ኣምላኽ መስክን ስለዚ ንስጋ ጎይታ ክንዝክር ከለና ናይ ጎይታ የሱስ ክርስቶስ ስራሕ ክንዝክር ከለና ሰለብሬት ኢና ንገብር ንሕጎስ ኢና ባህ እዩ ዝብለና ኣምላኽ መስክን ኣሜን ዶ ረኣዩ ውሉድ ኣምላኽ ክንበሃልሲ ተኣቦ ከመይ ዝበለ ፍቕሪ ኣፍቀረና ከምኡ ድማ ኢና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ውሉድ ካብ ኮንና ከዓ እንታይ ኢና ወረስቲ ኢና ንመን ኢና ወረስቱ ንኣምላኽ ወረስቱ ንኣምላኽ ወረስቱ ነዚ ሪቕ ምልኣቱ መወዳእታ ዘይብሉ ፈጣሪ ኩሉ ዩኒቨርስ ኣምላኽና ነዚ ኩሉ ዩኒቨርስ ዘእትዎን ዘውፅኦን ዘሎ እግዚኣብሔር ዘለዓለማዊ ኣምላኽ ንዕኡ እንታይ ኢና ወረስቱ ኢና እግዚኣብሔር ሲ ዕድለይን ርስተይን እዩ ኢሉ ዘማሪ ኣምላኽ መስክን ርስትና እግዚኣብሔር ኮይኑ ማለት ኣሜን ዶ ክሰምዕ ኧረ ኣሜን በሉ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ካብዚ ንላዕሊ ዘሐጉስ ስለ ዘየለ እግዚኣብሔር ይመስገን ተኻልኣይ ኣገዳስነት ድራር ጎይታ እዚ እዩ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 10:14-24 ከምዚ ይብል ፍቁራቴ ስለዚ ካብ ምምላኽ ጣዖት ህደሙ ከም ነስተውዓልቲ ዝዛረብ ዘለኹ ነዚ ዝብሎ ዘለኹ ባዕልኻትኩም ፍረድዎ እታ ንሕና እንባርኻ ናይ በረኸት ፅዋዕ ምስ ደም ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን እታ ንቆርሳ እንጌራኸ ምስጋ ክርስቶስ ሕብረት ዘለዋ ዶ ኣይኮነትን ካብ ሓንቲ እንጌራ ተማቒልና ኢና እሞ ሓንቲ ጌራ ካብ እትኸውንሲ ንሕና ብዙሓት ክነስና ሓደ ስጋ ኢና ንእስራኤል እሞ ብስጋ ጠምቱ እቶም ካብ መስዋዕቲ ዝበልዑ ምስቲ መሰውእ ዶ ሕብረት የብሎምን እዩ እንታይ ክብል ኣለኹ ንጣዖታት እተሰውእ ዶ ገለ እዩ ወይስ ጣዖታት ዶ ገለ ነገር እዩ ኣይፋሉ
أحزاب زسوء نجاننتي ينبر لأملاخ أيكونن مسجاننت حبرت كلوكم أيفتوني توا قويتان توا أجاننتن كتستيو أي كألكم نيو كما أدي قويتان كما أدي أجاننتن كتمكلو أي كألكم نيو ويس نقويتها منتي كنقنودينا كاودون إحنا نبرتع كله تفقيد اللي قالو كله جنا يتأكمنيو كله تفقيد اللي قالو كله جنا أهنتنيو نفس وقف نتقم بتسايو دا أمبر حدا كوا نتقم رأسو عيدله تزتان إحنا نبارخانة برخة توا مسمن حبرت هالوا مسدم قويتها يسوع كريستوس تهالوا حبرت هالوا تان إحنا نقول سانجيرا دما مسمتهالوا حبرت هالوا مسجا كريستوس تهالوا حبرت هالوا مال سلزي تخليتي significance دما اتي مس كريستوس زلنا حبرت إن وجلو مدرخي مالت بزوح عينت فلسفتنا إذا لو بزعد ذا حبرت زياد زاريمنا نتهم سنة ملوكوت التصنعو سنة ملوكوت كأزاجد سكوم سوات أبزنا جرزي استفلا لي رئيتو يزلو حكي تقصها بليو خيري لو من سنة ملوكوت نخنت صنع سلا زي تأكمنا عينا يحكي عينا يبغى إذا فليه خنقركم جزيه خطفة عيدليني مالتي جن أربعة رئيت هاللو مالتي هذا يوم تحبستي ويتويني نفس جان دمن قويتا يوزق ير زبلو بيت أمنت هاللو شو ما يتكسني لحن أنت يوم زبلو توس دخل لخانة سجاس تبارخ مسبارخ ناس تاس سجا قويتا أتغير ما سجا تخون تاقج أنا بسجا تغير مالدي خلص ناي حق سجا يوزق ير مو خنبلعو خل ناس ناي بحق سجا قويتا إنا نبلع كنست خلنا دما تدم ناب تويني ناب دم قويتا يسوع كريستوس يغير مو دم قويتا إنا نستي زلنا إلهم زأمنو ويدما transubstantiation تباهيلو زتصوع أمنت هاللومات تخيل أمنت دما أي فالو قومي يكونن تنبلعو نجرا أو مسؤو حبيرو قويتا ألو ويدما co-substantiation زبحال مات نخجلتو أنت يوم زبلو لك خمتي سبونج ما يتعقرمو أفتا سبونج سنتالو ما يالو تا سبونج خاني سبونجا كتري آخر لخان كل تي إن سي كو إكزيست جبرا ماين سبونجين بحنسا ألوا يبلو مون تايبلو أي زي تملكت نجرا خنسوس أو خا سجاويتا مسؤ حبير له كو سبستانشيت يجبر إلهم زأمنو خا اللومات قال يوم كاي فالو كم زخلتي يكونن تايدا أزس بتعشمين عن جبرو زلنا نما ذكرتها قويتا عن جبرو بر مزي سجان قويتان ويمزن بالعو زلنا انجرا مزي نقرصو زلنا حبستي مزن ستيو زلنا تسوا والحنتي جزع زبها النجر يلن زي ما ذكرتها سيمبولي ملكت راحيو زبلو ألو أمود هذا ما قال يوم زي منفساوي حبرت ألو حبرت ألو مس قويتا حبرت ألو قنا منفساوي حبرت دا أيو زملكت يوم زبلو مالتي أملاخ مسك كلهم قنا حدا نجري سامعوا مالت أبزي نيدرار قويتا سرعات نسرع كلنا أو من ألو يلوم يسامعوا كلهم قويتا يسوع كريستوس أبو ألو يلوم يم سامعوا مفل لا ما من تايو بخمي من جدد أيوم زفال على يوم قال لنا هذا بحدا أبزيت أنتنا أي توكمني كبلوس اللي زلنا نترحي تقصابي لي وحالي فماد باولوس قلنا سب كورنثوس كزارون كله نمن تايو إذا حساب زي متقاسو زلي نخم ببوز حس جددني حساب نمن تايو مستأوتات مسوان مسؤو بزبلع نجار حبرت مجبارن عمل كتب باولوس كزارب كله انتهي زبلهم دلوت أحزاب نتأوتات كسوه خلوسي تاونا دو جزاعهم إلو حكيلو تاوت كو تاوتيو عنشاتيو ولا حنت نجار كو يبلون جن أحزاب نتاوتات كسوه خلوسي ها نمن يوم سوء زلو نجان انتي يوم سوء زلو مو تين تاوتات استسوى أو تحبرو تكدو خلهم ويدما بتناجره قال كوينونيا تجبرو خلهم مسؤو حبرت كتجبرون خلهم سي مسمني خا حبرت تجبر زلخا مس أجاننتي خا حبرت تجبر زلخا نفس جا قوي تاخد متسخت وسط كله خا إذا سجا قوي تازيان إذا تسوى قوي تانسي مسمن حبرت هالوا مس قوي تايس كريستوس حبرت هالوا ويدما كوينونيا هالوا حبرت هالوا سمرت هالوا إلو يزارب مو مس أجاننتن ها مس قوي تان تاخد جبرو تقول لهم
ሕብረት ትገብሩ ኣይትኽእልኒኹም ብምባል ናይ በሓቂ ሕብረት ከም ዘሎ ግና ይነግረና ማለት እዩ ስለዚህ መንፈሳዊ ሕብረት ኣለዎ ማለት እዩ ኣምላኽ መስከን እዚ ስጋ እዚ ክንወስዶ ከለና ሜር ዝኾነ ኣክሽን ዘይኾነስ መንፈሳዊ ዝኾነ ምስጢር ዘለዎ ስርዓት ኢና ንሰርዕ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ስጋ ጎይታ እዚኣ እንወስዳ እታ እንጌራ ንቆርሳ እንጌራ እታ ንሰትያ ጽዋ ምስ ደም ኢየሱስ ክርስቶስን ምስ ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስን ሕብረት ኣለዋ ከመይ ላይ ኣባ ሕብረት ዝህልዋ ተዳኢልኩምኒ ነዚኣ ኣይነግረኩምኒ ናቱ ስለዚ ይፈልጣ ማለት ጎይታ ይባረክ አሜን ዶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ታይ ለመስልኩም ምዕራፍ 3 ዮሐንስ ከመይ ገይሩ ይባ ዳግም ዝውለድ ሰብ ኢሎ ኒቆዲሞስ ሓቀይዶ ከመይ ገይሩ ዳግም ዝውለድ ኣነሲ ዳምና ያደይ ማህፀን ኣቴ እንደገና ክውለድ ማለት ድዩ ገሌሎ ኖ ሆሞ አይኮን ካን ኢሎ ከመይ ዳአሞ ገሌሎ ጎይታሲ he didn't waste his time ነኸረዶ እናትነት መንፈሳዊ ነገር በዚ ካርናል ዝኾነ ማይንድ ናይ ኒቆዲሞስ ክርዳ ስለዘይ ክእልሲ ንፋሲ ካበይ ነፊሱ ናበይ ከም ዝኸይድ ኣይትፈልጦን ኢኻ እንታይ ኢኻ ግን ትፈልጥ ንፋስ ከም ዝነፈሰ እቲ ንፋስ ምስ ነፈሰ ዝሃርሞ እቲ ዝጋሃርሞ ገረብ ዘንቀሳቀሶ ነገር ግን ትሪኢኻ እቲ ኢፌክት ግና ትሪኦ ኢኻ ሞ እቲ ከም መንፈስ ተወልደ ድማ ከምኡ እዩ ኢሉ ዝነግረና ሓቂሮ ስለዚ እዚ ንቆርሶ እንጌራ እዚ እንፍሰትዮ ጽዋ ምስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ደም ጎይታ ኢየሱስ ክርስቶስን ሕብረት አሎ በኃይሊ መንፈስ ቅዱስ ማለት አሜን ዶ ሰምዕ ስለዚ ሕብረት እዚ ከም ዘሎ አሜንና ኢና እንወስዶ ማለት እዚ ሁሉ በእምነት ዝኸውን ሓቂዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ዶ ሰምዕ ስለዚ እዚ ሕብረት እዚ ከም ዘሎ ኢና ብምስተውዓል አሜንና ኢና ንወስድ ሎሚ እዚ ስጋ ጎይታ ክወስድ ከለኹ እዚ ደም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክወስድ ከለኹ ምስቲ ዝተቆርሰለይ ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስኡ እንታይ ኣሎኒ ሕብረት ኣሎኒ ምስቲ ዝፈሰሰለይ ደም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስኡ ሕብረት ኣሎኒ ኢና ንብል ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ናይ ድራር ጎይታ ሰዓት እንዳቆረሰሎም ከሎ ማዓልድ እንዳቆረሰሎም ከሎ ብጀካ እዛ ናይ ማዓድል ዒሉ ቆሪሱ ዝሃቦም ብዙሕ ነገር ከም ተዛረበ ወንጌላት ከይድና ተራ አንቢብናዮ ኢና ንሪኦ እዚ ኣብ ወንጌል ዮሐንስ ተራ ከይድና ኣመይና ንረኽቦ መሲልኩም ኣብ ምዕራፍ 13 ኢና ንረኽቦ ሓቂዶ ኣብ ምዕራፍ 13 እዩ ድራር ጎይታ ከም ዝሰርዓሎም ነንብብ ሽዑ 14 15 16 17 ተራ አንቢብና ኣብ መጽሓፍ ቅዱስና ቶም ዓበይትን ገዘፍትን ሓቅታት ዝተገለጸሉ ጽሑፋት እዩ ሓቂዶ أو يدلو تقول مستيرات مالتي حكينو قالوا نادو حاله معرف 14 بفلاي تزقرم نسوي مالتي نقرب تيجزين تاي تقولونيهم አይትሪኒኹም ዳሓርግና ተመሊሰ ከመጽየሞ ኣብታ ኣነ ዘለኽዎ ኣብኡ ንስኻትኩም ምሳይ ምን ትኽትሉሁ ተመሊሰን ተኸገብረ ከመጽየሞ ኮስደኩም ኢሉ ተስፋ ከምዛ ኣትወሎም ኢና ንሪ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንቑሩት ግዜ ኣይትሪኒኹም ደጊምኩም ክትሪኒኹም ክብል ከሎ ብዛዕባ ጽባሕ ንጎ ምምላሱን ምምጽኡን ኣይኮነን ዝዛረብ ነይሩ ብዛዕባ እንታይ ይዛረብ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ሞቱ እዩ ዝዛረብ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣነ ናበይ ዝኸይድ ዘለኹ ናብ መስቀል ዝኸይድ ዘለኹ خيد كله خنا مسكال دما أبو أنتي قبر لكم قبر الله سفرة خدالو لكم خيد الله أبتا أنا زل له أبو نسخاتكم مساي من أنت ختلو دما تملي سخمت إيمو تخبركم إيه كوس دكم إذا فت عميزي أمانة تفت إيمو دي وايد تفت أمن تفت إيمو با نحن أكو كل سنة حواتي كابتن نقول تاس كريستوس زأمن الله معلتي نقول تاس كريستوس أبيه وتنا زنقسنا الله معلتي منفس كدوس أمن دي زت مغنى أبسقا كريستوس دي هونن زت مغنى هايكم دي هونن دبلنا متحق كريستوس أو كاين أنتم زي أكو تقدامي تتمكتكوا أو كاي قوي تايس كريستوس زتونا تين نسنا بسقا نجبروت أمكت مايكو نتيم كريستوس زموتنا يون استنسأنا يون أكوايو زملاخت حكيري هون كني سلزم بارك لسان حواتي نحنا مويتنا إنا يبلنا مش لو مويتكم يخوم ها هيوتكم دمها مس كريستوس أبي تسويرا لا أبسمعت تسويرا الله يبلنا مات نحنا مس كريستوس حبرت هاللوني إلنا خن أوج كلنا قدسان حواتي انتهي لنا إنا مسيركم نأوج زلنا أنا سي أبزي أيكون كن زلخو قوي تايسوس كريستوس كابزنا يمدري نجار تاجرني حرا أوتيني اتزموتسي إبلنا متحف قدس كم من تاي حرا أوتيو كاب حاتيات حرا أوتيو إذا بلنا معرف شو دش رومي أملاخ مسك مس كريستوس حبرت مخان مالت مس كريستوس ممات مالتي مش كريستوس ممات مالت كابتن زال عالم أرعت جيرو حزنا زنبرة أرعت حاتيات انتي مخان مالتي ممات مالت مفتاح مالت دقيم حاتيات أبانا انتي هيلوني حيلين سلطاننا هيلوني مالت
مس كريستوس موتنا تدا خوينا خا انتينا موتنا نموتو مسيلو بموتو تحبرناس بمنتايو خا نحبرينا بتنسايو خا نحبرينا مالتي املاخ مسك بموتو تدا حبيرنا بتنسايو خا نحبرينا بتنسايو تحبيرنا قدوسان حواتي لومي مس املاخ إنا زلونا مس أملاخ أفسميات هيوتنا تسويرا الله أملاخ مسكن آمين دو أبكر ما أملاخ سي ألونا ما نم بكريستوس تدا أهلي نسنتاي حدش فترتي تبلو انت خوينو حالي فخلو انت خوينو حدش خوينو أملاخ مسكن دقيم نتعرلو تعري ندخملو دخام يلبون እግዚአብሔር بكريستوس يسوس كيرو حدثنا حدش هيوتي كوا يجيرنا قدسنا حوات كابت قدم زنبرنا حتيات من نقاف حد نجاري قدسنا حواتي نحداش هيوت متنسا خا قال نجاري قدسنا حواتي حق إري مناتو خاب حتيات حران تداوتي خا تزنبرك كله نجار كام رقاف صبوق كات هنا أملاك محرت جبريل كات صبوق كات هنا دقيم كاجن حتيات التجبر تداوينك نحاتيات مننا تاب هيوت كاز جز تداوينو جن جنا أنتي جبر كان الله خا بسور نقل لوتي أي تجبرنا لو مال أملاك جن إن كل لا ينوعي لويت أو مال تبولي حليفو السخاء أنت خوينو كله خا أنت خوينو حدش خوينو بمنتاي بتيمس كريستوس زلنا حبرت مغنيات أملاك مسك آمين دخسم يسوع كريستوس قويتاي كدوسان حواتي أملاك حراوت إيكومي حرام أنت خنكونسي كريستوس حرنت أوتينا حرا إسكنبر أملاك مسك حرنت وطينا إنا أملاك مسك زي نهيت أجا مهروي وزي أبهري مسك بحجين قبرنا نجار يلبون إنه سخلوا نجار يلبون كله توديو تسرحيو تفت أما إلي يقول تايس كريستوس أمسكال زود أو سرحيو زي أبهر استمسك ليهم سلزي إذن خن ذكر كلنا حبرتي مس كريستوس أوج شو مبروكهم سالساي داود أخو خيري أبحر حدنا زلنا حبرت دما إن أوجلو مدرخيو مالتي كم زيلو له باولوس قدما يقرنطوس 10 شعات كاب حنت جرا تماقلنا إنا مو حنت جرا خبت خونسي نحنا بزوحات كنا سنان تاينا حدا سجا إنا مسبلا قدام يقرنطوس 10 شخص 10 سنة 4 كم زيبل جلس بجنا بأسس فتون تهونا نحنا أنت تن محبرات أملاخ كم زيز بلا لماد يبلنا جنا خز كله كابكم نزقد دمبر نزحيش لزي كونه أين إداكمني أنا مخلو خا أما حبر مستأكبكم مثل لا يما أكلكم كم زلوا سمع لهم مو كون كفيل أمني أتوم قناعتكم من تخجلت أسمع أكلكم شراك خون بجديو بجزء بالعقم نفس وقف تقداري مدرارو يبلع تحدن يتأمي تحدن كأي سكر على مو كمو تبحد كابكم نمبلع ما أدي ويتا أيكونن تبلعلون تستيلون أباي ترو يبلكم نيو ويش محبر أملاخ نعكم دهم نتوم زي بلهم تحفروهم زلهم انتي مخبلكم بزروخ ندكم أين ندكم ني أنا خاب قويتا استقبلكو إيمون أحدكم من زنجركو قويتانا يسوس بتات تحزل لاليتي إنجرا العالم أمسكنوا قرصة مو وسدوا بلعوا إذا من تاهم التوهب السجايو إذا ما ذكرتاي قبروا بلا كموها دحر درار نتاج سواء العالم مو زات سواء زيا بدمي حدش كدانيا بتستي وامت أن ما ذكرتاي قبروا بلا مالت إذا أنجرازي أب تبلعوا إذا سواء زي أون بتستي وامت أن كسع قويتها زموت موتو كتنجرو يهم يبل بانتي أملاخ مسكن باولوس ندرار قويتها زمت قالوا مخنيات بزع درار قويتها أم عرف 10 حدا كنمهرهم كزاربهم زد ليلو مخنيات بزع درار قويتها خم بحدش كمهرهم يلو أيكونن هل نعرف بحد أتصحفا كورنثوس كم أتصحفا رومي أيكونن حكي صحافة رومي خمي مسيلكم باولوس نسب رومي يوم سلازي فلت كيدوم كأسلازي فلت اتنسو زمهروم اتنسو زبلو بزعبا قويتا زمهارو وانجيل بتصحفو جيريو تر عبيلو حدا أبرز حدا انداء القبا مهيروم نسب كورنثوس كتصحفلهم كله قنا رياكتيف ليتري مالتي ويدما نتنساتهم زنبرو خونتات ويدما نتنساتهم زحاتتو حتو إليو ملسيو زتصحفلهم زلو مالتي أبز خمن مبوزلنا خا إتا أنا خاب قويتا أتقبلكو يمون أخاتكمون ها أنا أقرأكم على الهودي لهم زنقركو يويلو أقدموا بزعباز كدم نجيرو مال داسوايوم كتالي سب كورنثوس درار قويتا زرعو زنبرو ناي سب كورنثوس تقامهم قنتا إنيرو مسيلكم نتي إسنس ناي حقي ناي تي درار قويتا سحيتهم مسمر سلزوتو فلاي كاني أبتي أمنا حد حدهم زنبروم تقام
نتي حقي أبدرار قويتا زلو نجر مستيرو مردا أبيوم سي فتسيمو منعو أبيوس سلز جبرويو نيدرار قويتا حقي اندجنا introduce قبر لهم زت جددا مال سلزي ملسي ونحطوهم مالتي specifically حد حطو أدرس قبر زلو باولوس باسي صفتو أما أخلهم سلز نبرة كابوم كأنا من تاي سلز نبرة نزجددن مفرلاين سلز نبرة كاب حنت جرا تمقلنا إنامو حنت جرا خب كنا حد سجا بزحات أكلات كم زخنا زملاخت حق إسلا زخنا نز حق زبوق يركم كتستوعلوا إيه انتهي زجبركم زلهم ززخ آخركم زلهم يزبلهم زلهم سلز درار قوي تاخن وسد كلنا تي أب حد حدنا زلوا حبرة إنا انتهي نجبر مالتي إنه وج مالتي كاب حنت جرا تقورسنا إنامو إحنا كوا بزحات كنا سناس حدا سجائنا زي نحنا نوسدو درار قوي تا كم يجرو ناب قرطرات ناشتو خمس تقيرة كواي فلتني جن تي خونز جبؤ سرعة أبحنتي ناي تعدو بيت كريستيان نابزي عد الله كافل نير قدم حجو كانوا وحجر له خاب زي كيد كافل كله خضرار قوي تخسرعه كله كم تو خونز جبؤ إلى كله جزء حسب بوزنا وركو كم إلى مهر نيرهم إلى حسب نيرهم أو مسرع خوجن تجرمه مالتي كم خونز جبؤ خينو يمثلني نعي مالتي ناتو وير demonstrating حكي له demonstrate نقبل سلنا بتكبر نقل صوص لزلنا تنايق زي أبير حكي كم تي كوخونو زقبو يخون زقبو نيرو مالتي سو تاي قبرو مسيلكم درار قوي تخسر خلو أبتقد ميت حنتي حنباشا الله ويدم حنباشا نبلا بزنا هنا مالتي حنت حنباشا أتقمت مو متيوم يتصليو نتا حنباشا خاب كلته دارا أيوة خلو مقرصوا مسقرصوا دما ناب كلتي أبيو يسقروا يتخلل مالتي أبيات صحيح خابا قريسكا توسد مال تاخجمر كلام تاع حنت حنباشا كل خابا عند قريسكا خا تكافل كم زي امسرا خوس تمسيته تحقوا يسقع ما حق املاخ مسكن زياسي اتا بحق يدلكم حنباشا انا خنقب زلنا الى مهر نيرسي كما مسرا خوس تغريمه مالتي لك حق نيره الى مالتي حجي خو مخن قيروينا مالتي اخون كنت حنقسينا حسبولينا جن اتي representation كنغركم الي أولوس that was what he was imagining قوي تابت تحت تزحزل عليتين جرال علو قرسمو إنكم يوصلوا إلو هابوم يزولنا حكيلو قريسنا خنوسد كلنا أنت إنا signify نقبر زلنا مسيكم نحاسي حنتقج عينا مالك حدا أكل كم مخنا مرأيسي أنت إنا demonstrate نقبر حنتقج demonstrate نقبر مالك تقج حنت خنساس كلنا خوا قريسنا خنمقل كلناس at the end of the day نحنا حنت ملء تقج فتيما زي تقرارس تعمان حدنتان حدا كل نجارة حدا زخنت يا مالتي ننبينا فليفر زلنا حزب زي خناس حدا فليفر زلنا بقويتا حدا زخنا حزبي مخنا إنا تاين قبر إن وجمة أملاك مسك أمين دو يسوع كريستوس قويتا أبز درار قويتا عن مت خلنا شعور حبر مالدي خناس تبقويتا يسوع كريستوس زخنا حبرت نعوينا إن وجو أمين دو خسمة يوحنس كزارب كله خمزيلو تزاربو قدام يوحنس حدا فقد ثلاثة نسخاتكم دما حبرت نسخاتكم دما مسانا حبرت انت خلوكم إلنا تزرينايون سمعنايون نعخاتكم ننقرو قالونا حبرتناون مسمني مس أبون ها مسودو يسوع كريستوس بايزوي زي خزارب مو قلت في لك سجر انت كيدكمكم نحن آخر حبر كلنا نحن حنا ما انت خنا حبر لنا تطاوعنا زمت أنا حبرت هيكون حكيلو نحبرتنا مسرته مني قويتا يسوع كريستوس حبرتنا مس أبون مسودون يسوع كريستوس جن كلاتنا نبتي حبرت ودو يسوع كريستوس مس أنا سي أب حدا صدرا أب حدا بيت نمت أمه حواتن صدران نخون ما مسرت حونتنا قدوسنا حواتي عليتنا أمت أنا قدوبنا نايكونن مالت اللهم لهم سا قدوبو أيكونن دقمارو سال سايقزي قويتا بارخ حنت خنقركم كساقكم زياتي حنتي حدا حاونا إذن يعلننا أبزي نورز أمريكا متيس تمليسو أبي إرترا خلوه قدمي هجس نعاهم أي ملكتني دحنكم تجيركم كأ تنسحوا حجنا ينسحق زي خلونا يبدو حريو مالتي تسأليني يا روسي نتحاول فتياتو مالتي واسيت بتمهرتو بتحزو خلو دسيلو فتياتو نحك إنجوي جيرات دحر دحري أبتخليتي معلت مسمت إندا مهارو خلو أبقى أستوم هروسي خم قال خبر example تقيسو مالتي أجي example خب كلوس قدوبو تقيسو أفتيك example مالتي قدوبو تقص كبلن praise God كتب لي زعوالن سبحانه خوينو مالتي
ردان نيروندي قدا ردان نيروندي قال ما لا يلوم ما بعد ها هجي قدسان حاتي كم زين دحر خوينو تي زردانا نسقا قويتا ها هايلنا يانا لنا بعد كاب كله حساب قدوبو كاب كله حساب أب كنديتا موحد ناسي ناي قدوبو غيرنا تقراريس ناستاينا هنكون سكبولو نابينا خنبل بلوكم الله بحق بلوكم الله تقراريسنا خوينا متينا زلنا حجب زي اكو املاح كو حزبو خكب كله كو خب كله عليتن قانقان غيرو كايو اكيبنا حقيرو اب سماي كوم كوينا هنكون ابز دحانس كمنالبات تغرينيا من تخنسبخينا بتغرينيا تاكيبنا بتغرينيا خنزمرينا متيناسي نزي اخا خنبتات خاصبلو املاح دس بلوي يبلوديو اي بلوني سزي قدسان احواتي بكريستوس يسوس زلنا حدنت كنستوعل ازي لو ما عندي امرونا خنكفتو خنستوعلو يزقبعنا املاح مسك احنا سدرابيتونا املاح دق عدوم كانمن دق عدوم نقدسان اينا مالت تي هاغرنا ابيا زلا اب سمايات يادلا كبا خامد حينا من صبيالنا غويتا يسوس كريستوس نصبي አሎና ስለዚህ ሁሉ አይነት ዶሜን ናሽቱ አይነት ዶሜናትን ጽንፈ አዳዊ አተሐሳስባን ካብ ህይወትኩም ለማዓንቲ በጎይታ በኢየሱስ ክርስቶስም ይቆረጥ አሜን ዶክሰም አምላክ ተመስገነ we have to think away from the አምላክ መስገን እንቁርዖብሲ ሰማይ ሲንድምታይ መስላ ብሉ خمسሉ ሆሎ እንምታይ ይመስላ ክንደ አፍዒላ ይመስላ ማለት سماي نعاس كوين وازيا مالتي ويد تتبل نيرا خفتي علاكو سمايكو ادماس موداتا يبلون حقينو جن ابحان تتصبب عنكل علا اتي خان دحر تنبر كوينكا كمو يخات تمسلكا سماي كباب كندزي اف علا تمسلكا مو او تصنفتكا تنبر come out of this thinking املاح استمسكن يكون نحنا بكريستوس حدنت زرخبنا حبرتنا مس እግዚአብሔር አቦን مسودو يسوع كريستوسني دحر دقيم قدم كان زياتهم بنكريستوس كوا بسغا فليطنا يتخونا دقيم ግን ሕጂኹም ጌርና ታይ ንገብሮይና አይንፈልጦይና አምላኽ መስከረ አሌት ቋንቋ ሁሉ ተሰሪው ነተአመንጎ ዝነበረ ኸልካሊ ቀጥሪ አፍሪሱ ብው ብደም ወዱ ብደም ስጉኡ ጌሩ በስጉኡ ጌሩ ዝቀደሰልና ሐድሽ ያውን መንገድ ዳይና ንመላለስ እንበር በተቀደም ተመላለስናሉ ሐቂ አይኮናን እንምለስ ንዑ እንታይ ገበሮ ከም ተሓለፈ ሰሙን ተማሃርናዮ ቀንጢጥኩም ደርቢዮ ኒዮ በልዎ አምላኽ ተመስገነ هاليلويا يسوع كريستوس غويتاي سلازي حبرتنا مس املاخ نزي حبرت زي نحنا اين فطرونينا تطاوعنا بقى نفطرو نبلو حبرت ايكونن املاخ زجمرو بدم ود يسوع كريستوس تقدسلنا حبرتي نزي نحلو طرحينا خمت كل غزي دغاغيمنا انبلو እግዚአብሔር ተመስገነ ይሁን حبرت اتيتيود كلونا ጽቡቅ ዩ املاخ መስከ አምሮና ከቀየራሉ ፊሊጲ ሆሚሎ بزعبا زي حسبو يذول مع حبرت قدم محباركا بزعبا حبرت صبو غيركا تحسب يزل ابا امرونا يخردانا زلو تاسوينا لو ما انت درار غويتا خنكافل كلنا انس مزوم احواتي مزوم اب زلو مساي زلو كلهم سي حدا كنبل زلونا املاح مسكن امين دو امين دو سمع انتي مخانكا بزي يقدس ابي بصحنا لنا بزي يقدس عليت ቋንቋ ደረጃ ትምርቲ ይሁን አመጻጻና ደሞዝና ይሁን زرخمنا تحستونا طريتنا ولا حنتي ترجم يبلون ابزي املاح استمسكنه سب قرنطوس شغروم سوينير حقيرو عليتن قانقان عدن تزي خونو صغموم تاي نيرو مسيكم كلاس سينيرو كلاس نيرو مالت نايسب ገንዘብ نيرا حنتي نايسب ገንዘብ حبرت تغبرو نيرو تليفون تدوايلوم واتساب جروب فتيروم يتصاوعمو ابتا درارسي قديمنا دون راخب مهناتو تناهنا تصبقو تسسغا نحنا طراي كنبلعو نتي خالقات يوم دحراي مسموصو نغبرو بحالو نيروم مالتي ام جاست نا 21 سنتري مليسيو مالتي نت فيرست سنتري مالتي مبر كوم يوم زغبرو نيروم تصاوعهم قديمهم راخومو نتي دمصو درار تصبقو ناي هابتامات بينهم بلعو تم دخاتات كا يحفروهم نيروم مال بسورو ناي غويتا نغر زي تردوم مفللاي طراي ابلبوم زنبره شارع طراي زنبره يو مالتي قدسان حواتي شارع بنيشتي زريعه تجمر نالبات ني عدي ويناي قشت قلخي تخون تخيده كن قال ابلبكم شارع تدالو لومي حقكم دربي واملاح مسكن እግዚአብሔር ካብ ሻርነት ኩሉ ሓራ ኸውፃና ኢሉ ክርስቶስ ተሰቀለልና አሜን ዶ املاح مسكن انا نزي حبرت زخللو ابز حبرت ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክነብሬ ነዚ ኸአ ኢንጆይ ክገብሮ ክንብል ይግባና ያ መወዳታ ናብ ድራር ጎይታ ክንመጽ ኸለና ናብ ስፍራ ንጽህና
ናብ ስፍራ ንስሓ ናብ ስፍራ ርእስኻ ምምርማር እንመጻሉ መድረኽን ኮላ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ምክንያቱ ጳውሎስ ክዛረብ ከሎ ስለዚ ከይተገብኦ ዛንጌራ እዚኣ ዝበልዕ ወይ ጽዋእ ጎይታ ዝሰቲ ንሱ ኣብቲ ናይ ጎይታ ስጋን ደምን እዩ ዝዕግብ ግና ከሰብ ንርእሱ ይመርምር ከምኡኻ ካብ ዛንጌራ እዚኣ ይብላዕ ካብዛ ጽዋእ እዚኣ እውን ይስተ እቲ ዝበልዕን ሰትን ስጋ ጎይታ እንተዘይኣላለየ ንርእሱ እዩ ፍርዲ ዝበልዕን ሰትን በዚ ምክንያት እዚዩ ኣብ ማእከልኩም ብዙሓት ድኹማትን ሕሙማትን ዘለው ዝደቀሱን ብዙሓት እዮም ግና ኣብ ርእስና እንተን ንፈርድሲ ኣይምተኾነናን ኔርና ይብል ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ጎይታ ኣብ ማእከልና ኣሎ ኢለኩም አንተ ክዛረብ ከለኹ እቲ ሞድ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምህላው ብዘይ ይገድስ ጎይታ ግን ኣብ ማእከልና ኣሎ ኩሉ ኣሎ ግን ጎይታ ንኽልተ ነገር ይዝህሉ ኣኮርዲንግ ዚኣ ጽሕፍቲ ኩሉ ግዜ ዘይበሃል ክብል ማለት እዩ ኣብ ጽሑፍ ግን ኣሎ ሸለሊልና ያው ንኸይ ኣብ ማእከልኩም ሲ ንስጋ ጎይታ ሰኣን ምልላዮም ብዘይ ምልላይ ከኣ ብዘይ ምውሳዶም ሲ ኣብ ማእከልኩም እንታይ ኣለዉ ብዙሓት ሕሙማትን እንታይ ኣለዉ ምውታትን ኣለዉ እዚ ግን ንምንታይ ዝኸውን ደሎ እዩ ዝብል ዘሎ ጳውሎስ ምንቲ ጽባሕ ንጎ ምስ ዓለም ምእንቲ እንታይ ከይንኸውን ከይንፍረድሲ ብጎይታ እንታይ ንገብር ኣሎና ኣለኹም ለምሳሌ ንቕጻዕ ኣሎና ምስ በለ ኣብ ርእስና እንተ ንፈርድሲ እንታይ ምኾንና ነርና ኣይምትኾነና ነርና ይብል ማለት ስለዚ ናብ ድራር ጎይታ ክንመጽእ ከለና ኣብ ድራር ጎይታ መን ኣሎ ጎይታ ኣሎ ንብል ኣለና ማለት ጎይታ ኣሎ ኣብ ማእከል ኣሎ ኣብ ስፍራ እዚ ኣሎ ምስኡ ኢና ሕብረት ንገብር ዘለና ጎይታ ሂ ሲሪየስ ብዛዕባ ኣካሉ ጎይታ ብዛዕባ ነገሩ ኩሉ ሲሪየስ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሲሪየስ ስለ ዝኾነ ነገር ንዑ ብዛዕባ ኣካሉ ስለ ዝኾነ ነገር ንዑ ብዛዕባ ቅድሚ ምስራት ዓለም ዝሓሰቦ መወዳእታ ዝፈጸሞ እሞ ህይወቱን ስግኡን ዘኽፈሎ ነገር ስለ ዝኾነ ሂ ቴክ ኢት ሲሪየስሊ ኣምላኽ መስገን ንስጋ ጎይታ ዘማሰነ ዘበለ ኩሉ ኣምላኽ ተኸገብሮ እዩ ዘለና መጽሓፍ ቅዱስ ከማስኖ እዩ ይብለና እሞ ስለዚ ብዛዕባ እዚ ኩሉ ግዜ ጽቡቕ ጌርና ክንሓስብን ክንጥንቀቕን ይግባአና ምእንቲ ክትፈርሁን ከይትፈርሁ ምእንትን ከኣይለ ዝነግረኩም ዘለኹ ኣምላኽ መስገን እንተ ከይትፈርሁ ደም ወዲ ኢየሱስ ክርስቶስ ካብ ኩሉ ታይና የንጻሃና እዩ ካብ ኩሉ ሓጢአትና የንጻሃና እዩ ይብለና ምቾ ምንም እኳ ልብና እንተነቐፈናሲ ኣብ ኣምላኽ ንልብና እንታይ ንግበሮ ነህዳዮ ልብና እንተነቐፈና ግና እንታይ ንግበር ንነሳሕ ልብና ቅድሚ ኣምላኽ ነህዳዮ ካብ ኣምላኽ ምዃንና ከዓ በዚና እንፈልጥ ይብለና ማለት ልብና ተዘይነቐፈና ግና ኣምላኽ እንታይ ኣሎና ትብዓት ኣሎና ስለዚ ክንመጽእ ከለና ናብ ድራር ጎይታ ኩሉ ግዜ ነዚ ነገር እዚ ከነስተውዕልን ክነሓስብን ከነስተንትንን እዩ ዝግባአና ማለት እዩ ናብ ስፍራ ንስሓ ክንመጽእ ንርእስና ክንምርምር ከለና ክልተ ነገር ኢና ንምርምር ስጋ ጎይታ እለሊ ኣለኹ ደ እዚ ጎይታ ዝገበረለይ ግብሪ እዚ ሕጂ ዝተዛረብናዮ እፈልጦ ኣለኹ ደ ኢልና ክንሓስብ እዩ ዝግባአና ማለት ከምዚ ሕጂ ክንዛረቦ ፀናሕና መወዳእታ ድማ ኣነኸ ነስጋ ጎይታ ክካፈሎ ከለኹ ሕብረትከ ይርዳእኒ ድዩ ሓድነትከ ይርዳእኒ ድዩ ኢልና ክንሓስብ ከዓ ይግባአና ኣብ ማእከል ከሸራ ኣሎ ድዩ ክንብል ይግባአና ናይ ሰብ ቆሮንጦስ ፀገም ናይ ክርስቶስ ካብ ሞት ምትንሳእ ናይ ክርስቶስ ሓጢአቶም ሓርነት ምውፅኦም ኣይኮነን ነይሩ ፀገሞም ነቲ ስጋ ጎይታ ብኡ ዝተረድእዎ ኮይኑ ይመስለኒ ብኡ ፀገም ዝነበሮም ኣይመስለንን ሽግሮም ኣብ መሓድሕዶም እዩ ነበረ እሱን ኮላይ ኢኳሊ ሚኒንግፉል ስለ ዝነበረ ማለት ስለዚ ቅዱሳን ኣሕዋተይ ነዚ ነገር ጽቡቕ ጌርና ከነስተውዕሎ ናብ ንስሓ ክንመጽእ እሞ ክንወስድን ከለናስ ንርእስና ኩሉ ግዜ ክንምርምር ዕድል ክንፈጥር ምእንቲ እዩ እዚ ስርዓት እዚ ከዓ ዝስራዕ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣሜን ዶ ከም ሰሊሓዊ ዝሓለፈ ዝምህረና ነበረ ንስሓ ብዙሕ ግዜ ዘይስበኸሉ ዘመን ኢና መጺና ዘለና ሓቂ ዶ ዝበፂሕና ዘለና ዘመን ንስሓት ሰቢኽካስ ናይ ጸጋ መምህር ኣይኾንካ ንብሉኻ ማለት ዞም ናይ ሃይፐር ግሬስ መምሃራን ሃይፐር ኢሎም ንርእሶም ድሓን ሃይፐር ንበሎም እምበር ንስሕርስሓ ዘይብሉ ሓጢአት የብልና እንተ ደኣ ትብል ኣለኻ ኮይንካስ እንታይ ካ ትኸውን ደለኻ ትሕሱ ተሓቅውን ኣባኻ የልናን እንተ ተናዘዝና ሓጢአትና ከዓ እንተሓደግናዮ ከዓ እንታይ ገብረና ካብ ሓጢአትና ከንፀሓና እንታይ እሙንን ጻድቕን እዩ እዚ ናይ እግዚኣብሔር ቃል እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ደም ኢየሱስ ክርስቶስ ሕጂ ህያው ዝኾነሉ ምኽንያት ካብቲ ንሕና እንደኽመሉ ድኻማት ኩሉ ምእንቲ እንታይ ክገብረናይ ከንፀሓናይ ኣምላኽ ኮንትራይት ሃርት ዝደሊ ዝንሳሕ ልቢ እዩ ዝደሊ እምበር ኣምላኽ ኩሉ ግዜ ዝፍኽነን ልቢ ኣይደልን እዩ
ትምክሕት ዘበለ ሁሉ ምን ተኸፍር ድማ ኩሉ ናይ መስቀል ነገር ብምንታይ ይኾይኑ ብድኻም ይኾይኑ ማለት እዩ ኣምላኽ መስከን ኣሜን ዶ ክሰምዕ በእምነት እዩ ኮይኑ ስለዚ በዚ ኹድ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ከይተገበኦ ንስጋ ጎይታ ዘይወስድ ማለት እዚ ማለት እዩ ነዚ ነገር ዝጽቡቕ ገይሩ ዘይላሊ ወይ ድማ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወቱ ዘይንገሰ ዘይግዘአ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ መስቀል ነገር ፈጺሙ ዘይተረድኦን ዘይተቀበሎን ኣብዚ ስጋ ጎይታ እዚ ክካፈል ኣይግቦኒ እንኮላይ ደቅና ህፃናት ሓዊስካ ማለት ሓቀይዶ ህፃናት ድራር ጎይታ ክካፈሉ ኣይግቦምኒ አንለስ otherwise ንድራር ጎይታ ንሞት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተረዲእዎም ተቀቢሎሞ ፐርሰናላይዝ ገይሮሞ እንድሕር ተዘይ ኮይኖም ማለት አለና ዶ በሓደ ስለዚ ምናልባት ኢለ እግረ መንገድ ትንክፋቢልዮ ከይድ እግዚአብሔር ይመስገን ስለዚ ናይ መስቀል ስራሕ ዋጋ ዘይህብ ህይወት ትነብር ተራ ኮይንካ ናይ መስቀል ህይወት ዝናኣስ ህይወት ትነብር ተራ ኮይና ኻኒ ካብዚ ኸማን ክንቁጠብ እዩ ዝግባአና ምክንያቱ እቲ ዝበልዕ እንታይ ዝበልዕ ሰቲን ፍርዲ እዩ ዝበልዕን ዝሰቲን ስለዘለና እቲ ዝተረፈ ግን ንዓና ቅዱሳን ኣሕዋተይ ካብዚ ክንካፈል ከለና ንክርስቶስ ኢና እንታይ ንገብሮ ሰለብሬት ንገብሮ ኣምላኽ መስከ ደስ ትብለና እቲ ብክርስቶስ ተገበረልና ነገር ኢና ንኢንጆይ ንገብር እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝገበሮ ስራሕ ኢና እንእውጅ ቡኻ ኢና ባህ ዝብለና ሓርነትና ንእውጅ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣሜን ዶ ንኸምኑ ምግባር ተዳሊና ዶለና እግዚአብሔር ይመስገን ካብ ዘለና ይሓፍ ክንብሊና ሞ እግዚአብሔር ይመስገን እስኪ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እወ ነዚ ተዳልየሎ ኩሎ ማዓንት ሰለብሬት ክገብሮ ነዚ ስጋ ዝወስዶ ከለኹ ነዚ ድራር ጎይታ ሎ ማዓንት ክካፈሎ ከለኹ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝገበረለይ ዕብሪ ነቲ ዕዩ ክዝክሮ ንዑ ክእውጆ ክንብሊና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ እስኪመጽ የለኹና በኻሎ ማዓንቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንስኻ ተዘይት ሞተለይ ንስኻ ተዘይት ተድሕነኒ ንስኻ ተዘይት ብጆኒ ኣበይ ኮን መሃለኹ ነይረ ሃሌሉያ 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 እስኪ መጽአለኹ ሎሚ ግን ምናልባት ቅድሚ ምክፋልና እስኪ ኣነ ስጋ ጎይታ ኣይለለኽዎን ኣይተረዳእንን ኣይደሓንኩን ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም መድሓኒየ ገይረ ኣይፈለጥክዎን ንብል ተደኣሊና ሎሚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ህይወትና ክንህቦ ዕድመ የቕርበልኩም ኣምላኽ መስክን ሎሚ እዚ ክርስቶስ እዚ أملاخ قدم زمانات زأوجو أواج قدم زمانات زتسفو تسفى أما ودعتها زمن زتقلت مدحنا يو هاليلويا طببنا ينسو أملاخ قال وهبت نسب يبلون قدسان حواتي كريستوس يوهبته أملاخ مسك كريستوس يوهبته كريستوس مخري سلاسي مخري تسلوس أملاخ نسب مدحان مس حسبه كريستوس أمسكال كسكال مو حياتنا كله كدحنا نايو أوجو أملاخ مسك هاليلويا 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 آمين هاليلويا استخلوت كاسكي كم تمودعت زبلنا يا እግዚአብሔር ይመስገን ቡኽ እንጅምር ኪኖቲ ኣብ ምድርና ዘሎ ኣብዛ ምድሪ ከርተት ዘብለና ኪኖዩ ክርስቶስ ቅዱሳን ኣሕዋት ኪኖዩ ተኣምላኽ ዝገበረልና ግብሪ ኪኖዩ ስኪሎሚ ንስሓ ኣለኹ ጎይታ ኢየሱስ ሓድሽ ህይወት ብክርስቶስ እንት ክመላለስ ምስኻ ሕብረት እንት ክህልወኒ كم إلى خوست إلى ما عندهم مكسيابير وي سخن ترى اللها أما أكل ترى اللها قويت يسوع أما أكل فوسل له أبت قويت هذا له أبو حرنة هالله هاليلويا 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 أبتي مسكن
تقبرلي وعلت سكيري تخفللي واقع يسوس مسكنك عبتي مسكن تقبرلي وعلت سكيري تخفللي واقع يسوس كمسكنك عبتي مسكن ستة قبر اللي وعلت زكيري ستة خفل اللي واقع يسوس كمسكنك هاليلويا هاليلويا ستة خفل اللي وعلت زكيري ستة خفل اللي واقع يسوس كمسكنك اسكب حدا خوينا እንደገና هاليلويا ተፈጸመ ኢልካይኻ ተፈጸመ ኢልካይኻ ተፈጸመ ኢልካይኻ ተፈጸመ ኢልካይኻ ኣብቲ መስቀል ተፈጸመ ኢልካይኻ ተፈጸመ خبرت علي واقع تزوج علي حرب هاليلويا انا مسمى اين بركن حزبي اين بركن اسمع خلت خبر كاني هاليلويا امين امين تفتم الكيخا تفتم الكيخا تفتم الكيخا عبدي مسكن ستة قبل اللي وعلت زكيري قبل اللي وقع يسوس مسكنك عبدي مسكن ستة قبل اللي ولد زكيري قبل اللي وقع يسوس مسكنك عبدي مسكن ستة قبل اللي ولد زكيري قبل اللي وقع يسوس مسكنك هللويا يا قلبي أسادو كل من ينامو يا قنات تقدم تمتيهم እግዚአብሔር ይመስገን حاونا ማይካ ከመጥዩ እግዚአብሔር ይመስገን አብራር ወይ ታከይና ግና ከብሮናስ ከመልና نحسب እንደገና እግዚአብሔር ይመስገን انا حرነት ወጤለሁ حرነት የሎም ማንት ኸውጄ በዚህ ተገበረለይ ግብሪ እግዚአብሔር ይመስገን حرነት ይከውጅ ንስኻ ዓዲ ካኒኻ ለእግዚአብሔር አምላክ መንግስትን ካህናትን ከውንግር ካኒኻ ኦ ሃሌሉያ ሃሌሉያ ለዚህ حرነት ሊሎም ኸውጆይ كوجوي هاليلويا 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 هاليلويا